إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتدي ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. سيدات مقشين ولا ليال موضوع عاو محاضرة دينني يكولن كينني وحاو كساب سيهي دعوة ديني محمد عليه الصلاة والسلام وصوشي يا أساس يدي دعوة دا سيكوق التنتي النبي عليه الصلاة والسلام وكبنيه وكدل ديسي إيا إنا إتهاي ميزان كاي إتهاي قفك مسلم كاي قفك استو يرى أما الداعية يرمدي ساسين وكو ميزامه سو قرتين إتهاي ميت صحيين إتهاي ميدان صحيين أو خلدن. دعوة النبي صلى الله عليه وسلم كلمة الدعوة هي تصاريف تيدو مربس ياهو ديغان تهيب قرآن كي يسنها بعد بيغو صنع نغط وحمهمين فهم غفك مسلم كايرة الدعوة دي وامحي هذا يتشيروحي نبقى الله يدل لي الدعوة دعوة دو ما هادتك إسهايستا محكمة ده إسلاق قالا وحكا دحيي دعوة معناها ميت كدوان بالو تشيدا وطلب الناس كافة إلى اتباع سبيل الله الجامعة للخير على بصيرة وددك أردن قال إيا مسلم إلا قد البو إن الرعان ودد إلهي سبحانه وتعالى خير أردن يكون رسيهي دلب كنوع عصية وعلمية قوم كردستان غافكو قرانا يددك وحوقو يرايو يوحوقو يرايو يسيدا ايتاي ددك وحلوقو يرايو حلبرايو إن لوكالا الرئيسيو دعوة دوحا يكوبصان إسا صدح قضب صدح قضب اللي سوق ييبا دعوة إلى الله اللي سكود هذا قضب كوادوحي يتبليغ الإسلام للناس إسلامك إلى أن محمد كسو دجيي ددك إن لا غارسيو ودغوه ود الله مقشيو إسلامك سوى دينتي أو دن أصول يا فروع انتو بوا سو غليان قدرك لبادنا وحو يهي وتعليمه إياهم إسلامك ددك إن لا بارو مركا غارسينتي يا تعليمتو وكلا دوين qofka wixii hadii aad u sheegto waad gaarsiis laakiin waxa laga yaabaa cilmi ahaan inaanay u gelin marka in cilmi ahaan loo baro weeyaan qodobka labaad islaamkii in cilmi ahaan dadka loo baro qodobka saddexaadna waxa uu yahay in islaamkii lagu dabaqo nolosha dadka laga dhigo mid ku saleysan diinta islaamka ilaahay ku soo dejiyay nabi maxamed sallallahu alayhi wasallam وحود دليل الدعوة صدحها قضوا من إيكا كوبان تاي نبي محمد عليه الصلاة والسلام
oo rusulshii anbiyaadaba u dambeeyay daacigii koobaad ee ilaahay ummadan uu soo dirayna ahaa. ilaahay subxaanahu wa tacaala wuxuu kaga warramay fil quraanil kariim shaqada dacwadeeda uu qabanayay qodobada ay ka koobnayd. huwa aladii bacatha fi lummiyiina rasuula minhum yatluu calayhim aayaatih wayuzakiihim wayucallimuhum alkitaaba walxikma wain kaanuu min qablu lafii dalaalin mubiin. ilaahay wuxuu tilmaamay inuu soo diray nebi maxamed sala allahu calayhi wasalam. muxuu la soo diray? saddex arrimood. ta koowaad waxay tahay yatluu calayhim aayaatihi, aayaadka ilaahay uu soo dejiyey buu dadka maqashiinayay oo u gaadhsiinayay. qodobkii koowaad waa ka ah wayuzakiihim, macnaheedu wuxuu noqonayaa dadka noloshooda ayuu ku dabaqayay waxyiga ilaahay uu ku soo dejiyey. waa qodobka inagu qodobka saddexaad aynu ka dhignay, tadbiiquhu fii waaqici alxayaat. wayucallimuhum alkitaaba walxikma, wuxuu barayay kitaabka iyo sunnaha. markaa kitaabka iyo sunnaha dadka in la baraa waa qodob ka mid a qodobada dacwaddu ay ka kooban tahay. saddexdaasi arrimood qofka wada sameeyaa waa daaci alkaamil, waa daacigii dhammayska tirnaa. saddexda arrimood mid ka mida qofka samaynayaana waxaa la odhan karaa waa daaci, laakiin qaydan oo qodob ka mida qodobadii dacwadda ku qumay oo kuwii kale ay ka maqan yihiin. dadka in laga dalbo waddada ilaahay inay raacaan khayr oo dhammi uu ku urursan yahay dalabkaasi oo cilmi ku dhisan, xukumkiisu waa maxay? xukumu dacwati ila allahi tabaaraka wa tacaala. waxay culimmadu isku waafaqsan yihiin dadka waddada ilaahay in loogu yeedhaa oo la baro oo noloshooda lagu dabaqo ku dabaqana la yidhaahdaa inay tahay faral. inay faral tahayna waxaa u daliila ilaahay baa amray subxaanahu wa tacaala, wa kullu maa amara allahu bihi fahuwa waajibun, wax kastoo ilaahay addoomihiisa uu amray waa waajib. udcuu ilaa sabiili rabbika bilxikmati waalmawcidati alxasana, nebi maxamedow dadka u yeedh waddada rabbiga ugu yeedh. ummadduna nebiga calayhi salaatu wasalaam amarka waa la wadaagtaa, waa ka ilaahay yidhi qul haadihi sabiili adcuu ila allahi calaa basiira ana waman ittabacani. mar kale ilaahay wuxuu yidhi waltakun minkum ummatun yadcuuna ila alkhayr wayaamuruuna bilmacruuf wayanhawna cani lmunkar, ha idinka mid noqoto ummad yacni jamaaca dadka ugu baaqaya khayrka, wanaagga faraya, xumaantana ka reebaya. aayaadkaas waxay daliil u yihiin addacwatu ila allah inay tahay faral waajiba. halka qodoba culimmada isku khilaafeen wuxuu yahay mafradu cayn baa oo qof waloo awoodo waajib bay ku tahay dacwaddu yeedhmada noocaasi aynu qeexnay, mise waa fardu kifaaya oo dadka qaarkood hawsha haddii ay qabtaan inta kale faralka waa ka dhacaya. masalada marka xaqiiqadeeda loo fiirsadana waxaa la odhan karaa waa arrin nisbiya oo lama odhan karo dacwadu mar walba waa fardu cayn, lamana odhan karo mar walba waa fardu kifaaya. waxay ku xidhantahay xaaladdu siday tahay, oo haddii qofku uu joogo meel kooban sida tuulo oo kale ama deegaan kooban oo dad kale hawshii dacwadeed ay ka guteen oo ay ku filaadeen, markaasoo kale la odhan karaa waa fardu kifaaya oo inta hawsha qabatee ku filaatay mooyaane inta kale faralka waa ka dhacay. haddiise loo eego adduunyada guud ahaan iyo meelaha deegaanada ballaadhan iyo magaalooyinka waaweyn ee cid hawshii dacwadeed ka qabatay oo ku filaatay aanay jirin, waa fardulcayn baa markaana la odhanaya. waana sida uu sheegaa sheekh ibnu baaz raximahu allahu tacaala. wuxuu sheekhu tilmaamay marka ay ducaaddu yar yihiin waxyaabaha sharciga khilaafsanna dadka dhexooda aad ay ugu badan yihiin, jahliguna uu yahay mid dadka aad u maasheeyey, ka xaalina alyowm buu odhanaya, mase xaalkeennu maanta uu yahay
تكون الدعوة فرض عين على كل واحد بحسب طاقته. دعوة فرض عين بين قونيسا قف كستو أودا فرل سيجارا وصارا بين قونيسا. وإذا كان في محل محدود كقرية ومدينة ونحو ذلك ووجد فيها من تولى هذا الأمر وقام به وبلغ أمر الله كفى وصار التبليغ في حق غير السنة. مركز ويقنو ما أنت باهيد الدعوة ديدا كترتاء الدوية ديدا هاد ما قالوا إنك يديقا مدح وحن ورنكرنا الدعوة هو فرض عين أعيد اللو يريا والله بنوع نوع كوبات وضد كان مسلمين تهين الإسلام كاللوغو يريا نوع الله بعد نوع مسلمين تي و إسلام كوحي أي جاهل كغسو غي لقارسين يولا نبرايا نولوشو دين كود دباقان سيداسو كلا اللوغو باقيا اللوغو يريا ما انت هدينو أدو يدا يقنو قالوا ده فراها بدن نوعيه ده بدن انتين لاق با اسلام كي لغارسي وحن اوران كرناين كوان ودن كين ننك سوقات قالوا بدن بات شوغا وحن لقيا با قاركوت سيدا او سوق قلين انان دين تا اسلام كاللوب باندقين ان لو نشرحين وناقيا دين ان لو تلمامين با مسلمين تباهي دو دعوة دمان تا انتبين لاقتين جاهل قوين وكسون سيدو فافسن يهي وحين وكسون وحيابا شريعه الهي سودتي خلاف سنه سيده دولك اسلام كما انت وبوحيين وحكلين وكسون هي ددك دعاده اي سو تاغي ددك اني دينتا حقا غارسيان او اي بارانو نولشودر اي كو دبقان سيده او كوبن يهين marka meel yaro gaar mooyaan lama oran karo دعوه هو فرض كفايه بل هي فرض عين وفرض عين دعوته. الدعوة إلى الله تبارك وتعالى مرها دي إلهي دوميسة وأمري عدة سميسنة إلهي وأماني أجر نوبا لنقاضي تاسوحي دليل تهي إنه دعوته تهي عباده وكل ما أمر الله به أو أثنى على فاعله أو رتب عليه فضلا وثوابا فهو عبادة وحكستو إلهي أدوميسة وفري أما بس إلهي وأمانة عدة سميسة أما إلهي عدة سميسة وبلن قاضي أجري ثواب وعباده دعود إلهي أدوميسة إنو أمره وإنو الشاقر عدة سميسة إلهي وأمانة ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. إلهي سبحانه وتعالى وحر كنتم خير أمة أخرجت للناس محي أمدن يكون غطي أمدها أمد وخير كبدا تأمرون بالمعروف وتنهون عن المنكر ولا قردن با دتك فرطان حمان ودن دتك واتك الرئيبطان دعوة مرها دي أي تهي عبادة سيدة صلاة دي عبادة وتهي الصوم كو عبادة ويهي يحجك عبادة وياهي وحا تير روح وحا عبادة تير روح وهدي مركان لوايو أنا عبادة نقول هاي وحانا الشروط وحا دعوة وحا الشروط وحا عبادات ككلا وهدي لقوايو دعوة دي أن لا أقبلها إنسا عبادات ككلا وشروط دي أقبلتان كمركان لقوايو أن لا أقبلها وحين وكسونا هاي أركان العبادة إن يهين لبا ومحبة الله سبحانه وتعالى وتعظيمه عبادة قفك كسوة فولي سواين كل سنتهاي وقندو قيدو إياهي يوحى الدوان ككو قاضي تعالي إلهي وتعالي إياهي سبحانه وتعالى يوينين إلهي وينين وأركان العبادة قفك الداعيقة واحد دعوت دكو كلفة يا هدانا النقون لبدا سيار ريموت محبة الله وتعظيمه دعوة دي سوسيكا ستو وددالو دعوة دي عبادة هيدا إلهي سبحانه وتعالى الضوامها فري عدة سميسنا وأماري أجر كنو بلنقاضي نقون ميسو وحينو أكسونا هاي عبادة وحي الله دي لبشر دي
وهدي اللي جواه يو إلى هانو أقبلها هاي شردي الكواد وحياي الإخلاص إلى هاي درادين النقطة عبادته إرادة وجه الله وثواب الآخرة وجه إلى هاي يا بالمرن تأخرة دون كون الدون هاي وح كلام الدون هاي شردي قلبه نوحي هاي اتباع النبي صلى الله عليه وسلم فيها أن أنتقى العبادة على وفق سنة رسول الله عبادة سئنا يقولنا عدد سوى فقصا سنة النبي عليه الصلاة والسلام لبدا شرديها دي اللواية عبادة دي لأقبل مايو وإخلاص كها دي اللواية وشرك صلاة دي با شرك نقونا يسا إخلاص كلا قواهي الصوم كي با نقونا يو بريا دي با نقونا يسو حج كي با نقونا يو والدعوة دي با شرك نقونا يسا إخلاص كلا قواهي iyo cheedo kale loo sameeyay oo dheefaha duuya kamida shardiga labaad oo ah inay wadadii nabiga waafaqsan tahay hadii la waayana sheegi cibaadada aha bidcu isu bedelaya oo salaada salaadii nabi maxamed khilaafta waa bidco soomka khilaafana waa bidco bariyada khilaaftana waa bidco daacwada daacwadii nabi maxamed (alayhi salaatu wasalaam) khilaaftana waa bidco oo sida aad u ogsoon tahay qof salaad tukado in loo oran karo salaadiisaasi waa bidco waayo uma tukan sidii nabigu calayhi salaatu wasalaam u tukaday ee waxyaabuu ku daray salaadii ama waxyaabaha qaarkood buu ka saaray isagoo ka saarista ku cibaadaysanaya ayaa dacwadda lafteeduna haddaanay dacwaddii nabiga waafaqin oo wax lagu daro amabase laga kala tago أي دعوة بدعاء ونقونس مركاها الله يابن هدين لقد هذا قفك سي دعوة ودواء بدعاء سيدا أنا دولا يابهين هدين لقد هذا قفك السلاة دوتك دواء بدعاء إذا رأي سمحي بدعاء ونقط كان ويدون وحتى هذا الدعوة دي سمحي بدعاء ونقط ويحر إمامك لقد هذا عبد الرحمن بن القاسم رحمه الله ولا بد في الدعوة إلى الله من شرطين با يريست دادك حق إلهي لوغو يري لبشر ديوه لغو مارمان واح أن تكون خالصة لوجه الله إلهي دراد ديني تهي وإلهي وحلق قدوني وأن تكون على وفق سنة رسول الله وشرد قلبان إلى نبي محمد باها الداعي والدعوة دلق قديني وأن الدعوة دي النبي قوافق وأن يكون الداعي عارفا بما يدعو إليه قفك داعيك هاي وحدتك وقوية رينا وينو قرانا هاي فينو خلا بالأولي كان الشركة مولي هديد دعوة اللي قوها هي شرد قهراء إخلاصك قفك عمل كيساس الشركة بونا قنية وينو خلا بالثاني كان مبتدعا فينا خلا بالأولي كان مشركا شرد قهراء الظلمية مشرك بونا قنية داعيك ومشركة وداعي تدك كل وارتو كذا وارصوما والإلهي كبقى وددك كتبتي ودقاية أيها هدنا مشرك نقناية هذه إخلاص كاللقوية وإن أخلى بالثاني كان مبتدعا شردي قلب هذا أدعو دي سدعو دي النبي قلنا وافق سلطاي هذه اللوميانا داعيقي بمبتدع نقناية دعيت كلامها الله صعوة داعيقي أيها داع مبتدع قف داعية وهدنا مبتدعا وحاشية كتاب التوحيد بشيخ سداسي كويري ولهذا بي الشيخان علمضو رحمة الله عليهم إن قفك الداعيقة دعودي سواني نقول إسك الدقاق يا حماسة كل سنة هاي أصول صحة ومسادرتي إليه إسلامك وحيقا اي حق الهي كسو الدقو لبس السحة اللو فهمي قفك الدعوة دي سواين كسو ما حيسو هديك الدعوة دي سواحة لمهوران وبدعو وداعي هدنا بدعو لابو نقنية وحنا الامام ابن باز رحمه الله فالواجب على اهل العلم اينما كانوا ان يبلغوا دعوة الله وان يصبروا على ذلك ذاتك علمي قال وحا واجب كواه إن الدعوة ضدك جارسيان، لبكي دون واب بدنيها هي، وأين كصبران،
وأن تكون دعوتهم نابعة من كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم دعوت دوائن نقطة متكسوا ما حيسا وكردن بالقادر إيسا كتاب كإلهي دوائن دعوت دوائن نقطة كتاب كإلهي سبحانه وتعالى متكسوا ما حيسا ودعوت دلفته وين الدليل لا دائم من كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم يسنيه النبي ولبا الصحيح وسنيه النبي صحيحها إلا القرآن صحيح يا ضعيف ماله لما أنت هو متواتر لكن سيدا ينقانا حديث وحديث صحيح يكو ضعيف وقيف صمان مركا الداعي والدعوة ديس وحاود لي حديث صحيح وين الغلو وعلى طريقة الرسول وأصحابه ومنهج السلف الصالح رضي الله عنه دعوة دوائنا كسعة وددي النبي عليه الصلاة والسلام وددي دعوة دي النبي محمد أي مرتي وددي الصحابة رضوان الله عليهم السلف الصالح وأمدا قيبت يدي وهرية خير كبضناء النبي قولي خير الناس قرني ثم الذين يلونه ثم الذين يلونه تتكوحه خير بضان قرني قيقا وحا كحيقا حق خير ككحيقا waxa ku xiga ka ku xiga saddexda qarni ee nabigu ummada inteeda kala ka fadilay manhajkoodi iyo wadadoodi daacwadu waa inay ku socoto wasa salaad oo kale soo qofka lagu oran maayo salaadadu waa inay waafaqdo salaadii nabiga kaleey salaatu wasalaam iyo saxaabada hadii ay khilaaftana soo lagu oran maayo salaadadaas waa khaldanta ama waa bidco ama waxay ku khilaaftana soo loodhanay waxa ay salaadadu salaadii nabiga saxaabada ku khilaafsan tahay دعوة الدين واسدا سوكل والجامع بينهما أنهما عبادتان صلاة هي دعوة وحك المية اسكو حكم أنه قد يقول نوام حي لبعض بواع عباد وحك الله الشيخ رحمه الله تعالى سقط المامية دعوة اللفت إلى الربين دعوة صحة نقطة وانعك ارتغفك سقط داعية ووحت مرة عن كيتسا ونسهكرا إنا وليبا مخلصة وإلهي دراد دي داعكوا إنا هدنا الدعوة دي سنقطة دعوة غير صحيح سنقف إلهي دراد دي أوتو كدي وعن وحبها كرمبا أي ودعي كرت الصلاة دي سنة نقطة صلاة غير صحيح سوما قررن سانيكي مسايدك صواق قال أيتو كدي أي صلاة ويكود دانتاي النبي عليه الصلاة والسلام يقول ارجع فصلي فإنك لم تصلي أرادان نقا، وصلاة صحة كاتيا ورا صلاة ما هي، سيدا سوا كلا واحد عكر توقف كي لقوي راه ضو، ها دعوة ده سي دعوة ما ها، هو خلدن تاعي، وصوشي أركان تبا كم مكان، دي بقول نقا دعوة صحة هذا بلو، وحر الشيخ بن باز رحمه الله، وليس بخاف على كل من له أدنى علم أو بصيرة. أن العالم الإسلامي اليوم بل العالم كله في أشد الحاجة إلى الدعوة الإسلامية الصحيحة قف كستاء قارن تغير له ما أنت كما قرصون عالم كإسلام كي عالم كجودهان بقى باهي أدو الدرانين وقبوا دعوة إسلامية دعوة إسلامية بقى إسلام كسكيقاب ترسان إسلام إلى الدعوة الإسلامية الصحيحة دعوة صحوينت التي تشرح للناس حقيقة الإسلام تأسودتك أشهر رحضة لبتي إسلامك وتوضح لهم أحكامه ومحاسنه تأسودتك وعد إيسا إسلامك أحكام تيسا يوناقية دي السبب هل كواحد نكفى عني واتشب كينو يهي إن وقفك الداعي نقضاء هدي أود أرنت أسؤول لي يعني واجب ككلانين ويا الدعوة دي سؤال نقطة الدعوة صح ما أنت وحين أقصون هاي تعددت الدعوات واختلفت مناهجها دعوات بدن باكرة ما قعية بدن وكل الدوان بيلين منهجية ودوين كل الدوان وضدك بدعو موقطة إلى إسخلاف سيهين بيكو صعدان خلافك كان حيانا حالة ضبطا وخلاف وتضاد
وخلاف ضد لضده وخلاف إسكسوهر جيد وي وكنوح الله يدعود إذن حقا تاسنوا باطل كاكنوح الله يدعود إذن حقا تاسنوا باطل خلافكم مركو النوع عيهين صورة قلماها داد كايس خلاف سنين ودى السحسيهين وهدوق في هذا الشيء سوى حرام متكلنا وده هو حلال لابد بدي صح ما نقول كرام ماذا يوم بصح مركا خلافك وخلاف التضاد وي وشيء خلاف إسكسور تشيد وي كسور تقل ماها إلا إدمان تدبوه ده سحسين قف كسيدا إرادة نوح نقول يا قف يقين استجاب قلبي سكوتشرتا خلاف صن هدانو هاي قف جاهله ما أرن كسيدا إرادة ندك قاركود دعوات كانوا دمي وود السحسينو وود الجوري نصاية دمي أما خرابي أو من الساس كقبل عبي من الداقدي البابدي بقولين يا مدنا سقف كيبو صار يا تين قد على جلد دقي وعلنا ديت صلاة لفتي سلقات ما صحبة كوري هالمرة نصاية إنه إذا من الساس كان كقبل عبي من ذا وده هذا وامن روف يا با صحميتي تلفتي تصال لفتي صارت تصير عيبا دات كدعوة دودة ساو خلاف سو خلاف صن إن أنا يهين دات إسلام استراية يهين دات سيدنا وحقيقية سو خلاف صن واي دات كإن بغن هاد واحد كور يران مر هادي دعوات كني ودا صحنا ما هم منا ودا خلدنا وصورة قل ماها وحيس كسور تيدين الصح وضا النقضة سورة قل ماها إن وح صحبه وبدأ نيم محمد لقد حوايه وراح حقه وكده حمقيه مروالبا حقه ومده ودحيه الله مروالبانا عدبا وقتاقن حقه وقبا قيسا محوية هذا الميزان كالصح داه اللقو قران كرد دعوات الصح داه لقاقنا سوعي كرد دعوات كخلافي أما وحكو خلافي دعوة النبي عليه الصلاة والسلام وارين تمان تدد فربضان كخلدان ومركي دعوات كميزاميان امحا صحصان يمحا خلدان اي ربان اني كالشيغان ميزان انصحها ان بيصارا سيريكو قيميان ددك الراعين تبين لقين كاسين دي ميزان صح ماها وحق لغو مقرطو إنه داد بدن راعين الدليل كيسا لغو قرطو سوما وقيدنو الشيغي النبي عليه الصلاة والسلام يوم القيامة إنو إمنا أي النبي قوم كي الله أدي رعي ديباني كالراعين ويأتي النبي وليس معه واحد معنى يدمي يدعو ديسو خلط بيهيد وما يا إذن داد بدن با راعي الدليل ماها دعو داسو ويسح سنتح يدو خلطن بي داد بدن راعي كران كفر قباء أتباع دي سوا كبديهين مؤمنين أهل الباطل كل مرة الباطل الحق وكبديهين سوى القرآن كإلهين بضان وكت المامي ضدك غير كذو واحد ميزان كده قال قفك النفع قيس واحد والله ضد فرب بضان بو إلهي سيبتي كسو هنوني قال بضان با كسو إسلامتي ضد بضان وطاركو صلاة هاوة صلاة دي دعوة دا سيبتي دا بلاوي قال بدل وقف لدي سناي بالودي وحلبة بالودي كقبحي وحاسك قيمية مركات عساد دليل وعير الدعوة صح طيبين هذا كاسينا وميزان خلدا ودعي كرتاقف كيدو الدعوة دي صح صنطاي إنانو إلهي سبحانه وتعالى مدو يلين مدو الدوية كم بقدا إلهي نانو يلين وحانو الدليل الحديث كان هرو تلمامي ويأتي النبي وليس معه واحد إذا بس أبتكم يا هنون النبي قال كل يؤمن يوم القيامة بيد دليله تاني دعوتي سخلدن طاي وما يع وحكى الرسول كانوا ينشج عليه الصلاة والسلام قف خلدن إن إلهي سبحانه وتعالى نفع وجلين كاره دين تنا وجن نصرين كره مرك قاركون إن الله لا ينصر هذا الدين بالرجل الفاجر إلهي دين تنا وجن نصرية ووجوه لي يعني فاجرة حديث كنا قصوا لها نم بعد دجال ماي ذو جهاد كله قط شرو جهاد كوا على ركجيست أصحاب ترسولكو نك أدب ولا دعاء
nabiga markii uu sheegay nabigu kaleeyhi salaatu wasalaam wuxuu ninkaas waa ahlu nar ninka jihaadka wacdara ka geystay saxaabadu way yaabeen oo hadalka nabigu uu ka sheegay iyo ninka faa'iidadii ay ku arkeen bay isu qaban weyday sa dadka qaar kodba maanta ay isugu qaban weydo qof dad fara badan sababtii ku soo hanuuneen in la yiraahdo isagaaba luunsanba lafti saaba wadadii garab barsa kadib saxaabadu ridwaanullaahi calayhim waa u kuur galeen ninkaas ninkii waa dhaawacmay wuu adkaysan kari waayey wuu isdilay markaasaa warkii nebigu calayhi salaatu wasalaam saxaabadii uu caddaado agtooda yaqiin waxa weeyaan uu noqday markaasuu nebigu uhi ina allaha la yansuru haada diina birajuli lfaajir isagoo faajiro ninkaa naftiisa dilay ah ayuu haddana ilaahay diintii ugu nusreeyey ilaahay nin faajira ayuu diinta ugu nusreeyaa buuli markaa taasi maxay tilmaamaysaa qofka nafcigiisa iyo waxtarkiisu inaan mar walba daliilu ahayn wadadii saxda ahayd inuu hayo shiici baa laga yaabaa gaal inuu sabab ugu noqdo inuu soo islaamo marka may daliil u noqonaysaa inay dacwadiisu sax tahay nin qubuuriyo ilaahay cid aan ahayn barya oo weydiista wax ilaahay mooyaane cid kale aan la weydiisan karin haddii la weydiistana shirka ay noqonayso ayaa laga yaabaa inuu dad sabab ugu noqdo inay islaamaan weliba iyagu wadadiisa ay ka baydhaan oo islaamnimadooda ay hagaagto marka daliil umaaha nafcigiisu inay dacwadiisu saxsan tahay waa maxay haddaba miisaanka saxda ah maa huwa almiisaanu saxiix soo hore umay naa sheegin dacwaddu inay tahay cibaado dee cibaada inay sax tiyeen kale maxaa lagu miisaamaa waxaa lagu miisaamaa oo loo celiyaa wadadii iyo sunnadii nebiga calayhi salaatu wasalaam cibaada waafaqdaa waa cibaada saxda cibaada khilaaftaana waa cibaada baatila cibaada wax ku khilaaftaana waxa ay ku khilaaftay cibaadadii nebiga calayhi salaatu wasalaam waa ku khaldan tahay dacwadduna waa sidaasuun miisaanka dacwad oo dhan la saaraya cabra alquruuni waalcusuur waa dacwaddii nebiga soo nebigu calayhi salaatu wasalaam daacimu ahay ilaahay mu odhan wadaaciyan ila allaahi biidni dacwaddii nebigaa lagu miisaamaya qofku markaa waa in dacwaddii nebiga calayhi salaatu wasalaam oo miisaanka saxdaa ah ee dacwadaho dhan lagu miisaamayo ee ka waafaqay ka khilaafay in badan ku khilaafay kan yar ku khilaafay lagu kala ogaanayo waa inuu garanayo haddii kale waa inaanu qiimayn dacwadah waxay noqonaysaa inuu miisaan khaldan saaro dacwaddii nebigu calayhi salaatu wasalaam aasaasyadii iyo usuushii ay ku qotantay ee ku dul dhisnayd qofku waa inuu garanayo waayo qofku haddaanu miisaanka aqoon waxma ku miisaami karaa waxma kuma miisaami karo haddaanu miisaanka laftiisa garanahay qofka miisaanka yaqaana ayaa wax ku miisaami kara walihaada waxaynu leenahay waxaa nabigeennu calayhi salaatu wasalaam uu inoo sheegay acmaasha muuqata ee ay sameeyaan addoommuhu waxaa miisaan u ahay inay tahay wadadiisi man camila camala laysa calayhi amruna fahuwa raddun qofka sameeya camal wadadaydaa khilaafsan buu uhi nebigu calayhi salaatu wasalaam waa lagu celinaya laga aqbali maayo camalkaasi salaad ha noqdo soom zako xaj duca ha noqdo iyo dikri camalkaasi dacwad ha noqdo waa camal kastoo ilaahay loogu dhowaanayo oo aan waafaqsanayn sunnadii nebiga calayhi salaatu wasalaam fahuwa raddun ayuu uhi nebigu calayhi salaatu wasalaam waxaa kaloo si cad inoo tusiyey dacwadda nebigu inay tahay miisaanka dacwadaha oo dhan qowlu llaahi tabaaraka wa tacaala qul haadihi sabiilii adcuu ila allaahi calaa basiira tani waa wadadaydii dadka xagga ilaahay baan ugu yeedhaya yeedhmadaasoo cilmi ku dhisan anaa baa yeedhaya waman ittabacani cidda aniga ay raacdayna taan dadka ugu yeedhaya bay dadka ugu yeedhayaan sida aan calaa cilmin ugu yeedhaya iyaguna calaa cilmin ugu yeedhayaan subxaana allahi wamaa ana min almushrikiin markaa dacwadda saxda ahi waa addacwa alatii itubica fiiha rasuulullah sala allahu calayhi wasalam waa dacwadda nebi maxamed lagu raacay
ee lagaga dayday shay kuma jira daacwadii nabi maxamed kaleey salaatu wasalaam annaha buniyat ala usus wa qaamat ala usul ina asaasiya lagu dul dhisay ay jireen inay jireen usuul dacwada nebigu calayhi salaatu wasalaam ay ku dul taagnayd sideed ka mid ah aasaasiyadaasi waa badan yihiin ayaan sheegi doonaa biidnillaahi tacaala asal wal marka aan sheegana waxaan tilmaami doonaa dacwad kasta oo khilaafta inay dacwaddii nebi maxamed calayhi salaatu wasalaam khilaafsan tahay aasaaska koowaad wuxuu yahay dacwaddii nebigu calayhi salaatu wasalaam ay ku dhisnayd waa alikhlaas dacwadda nebigu ilaahay daraaddiiba ahayd maal iyo xoolo kumu doonahayn rasuulku calayhi salaatu wasalaam wamaa asalukum calayhi min ajir waxyiga iyo khayrka aan idiin sheegayo wax mushqaayadoo haba yaraatee aan idinka weydiisanaya ama aan idinkaga dalbayaa ma jiro madaxtinimo kuma doonayn nebigu calayhi salaatu wasalaam bal waaba loogu yeedhay oo madax noo noqaa baa lagu yihi nebiga calayhi salaatu wasalaam wuu diiday waayo wuxuu garanayay dadka madax in loo noqdo oo qura inaan lagu bedeli karin laakiin la rabo marka hore dadka in la bedelo oo iyaga la hagaajiyo nebigu calayhi salaatu wasalaam ismaqashiin iyo istusnimo dacwaddiisu kama ahayn magacna kuma doonahayn iyo ammaan xagga khalqiga ka timaada kaanat liwajhi illaahi subxaanahu watacaala ilaahay daraaddii baa ahayd dacwadda nebigu aayadda qur-aanka inu akhrinay daliil bay u tahay qul haadihi sabiili adcuu ilaa man ila allah dadka ilaahay inay addoomo u noqdaan un baan ugu yeedhiya yacnii laa ilaa nafsi inay aniga ay ammaanaan ama aniga ay xoolo isiiyaan ama ay madax iga dhigtaan ugu yeedhi maayo iyadoo la muujinayo ahamiyatu likhlaas fi dacwati ila allah ikhlaaska iyo ilaahay daraad dacwadu inay noqotaa si qodob asaasiya u tahay mar labaad baa lagu soo celiyey wa subxaana allahi wamaa ana min almushrikiin ay fii dacwatii wa fii gayriha min alacmaali asaalixa ilaahay baa xumaan oo dhan ka nasahan oo ka foge anuu kuwa shirkiga sameeye ka mid mayihi oo shirki samayn maayo dacwadda laga hadlaya aayaddu ay ka hadlaysay dhexdeeda iyo acmaasha kale saalixa kala toona ilaahay subxaana watacaala daraaddii ayaan u samaynaya haddii dacwadda asaaska noocaasa laga waayo oo qofka daaciga ah niyadiisu ay tahay dacwaddaba aad xoolo ku heshid oo caruurta aad ka biishatid iyo reerka dacwaddaasi dacwaddii nebi maxamed waa khilaafsantay arrintaa muhimkaa baana ku khilaafsantay haddii qofku madaxtinimada uga socdo isleeyahay dadka u yeedh oo diinta ugu baaq kadib hadhow toole markaa atbaacdaadu ay bataan xisbi samayso doorasho gal kadibna sidaa madax ku noqo oo dacwaddaba uu ka dhiganayo sallaan madaxtinimo uu ku gaadho dacwaddaasi maaha dacwaddii nebiga calayhi salaatu wasalaam mid waafaqsan haddii qofku ismaqashiin iyo istusitaan iyo magac iyo ammaan raadin dacwaddiisu ay ku dhisan tahay marka miisaanka dacwaddii nebiga calayhi salaatu wasalaam la saaro maaha dacwaddaasi dacwad dacwaddii nebiga calayhi salaatu wasalaam khilaafsan dadka ducaadda inagu quluubtooda ma ogin qalbigu waa shay naga qarsoon oo ilaahay ba og in ikhlaas uu ku jiriyo in kale laakiin mararka qaarkood waxaa jiri kara amaarado iyo calaamado muujiya waxa qofka qalbigiisa ku jira waxaasi oo qowl iyo camal labadaba leh marka waa dhici kartaa qofka daaciga inay ka muuqdaan amaaraatu cadami ilikhlaas calaamado tusinaaya ikhlaas la-aan oo waxa dhici kara weeye aasaaska labaad wuxuu yahay ee dacwaddii nebigu calayhi salaatu wasalaam ay ku dhisnayd waa cilmiga dacwaddii nebigu calayhi salaatu wasalaam cilmi bay ku dhisnayd cilmi bay ka dhaqaaqday cilmi bay dadka ugu yeedhaysay wadacat bilcilmi wasiilada iyo sababta ay adeegsanaysay cilmi buu ahaa
وحفت على العلم دعوة النبي يقول سيتشوك تاباني دادك وقول لي رجل إلي سي علمي قبل شديس علمي قبل قهد لي دعوة النبي قبل كل سنيدنا والعلم المنزل على محمد صلى الله عليه وسلم الموروث عنه وعلمي النبي محمد لقصة ودتشيه النبي محمد عليه الصلاة والسلام لقد نحلي قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة وحتى النبي محمد تنوى وضضي دي دادك حق إلهي بانقو يريا على بصيرة أي على علم البصيرة والعلم أنيقا علمي كغسوغا وحان دادك ويريا وليبا لبا علمي با ميشا كتير بنا علمات العلم بما يدعو إلي دادك قفك ويحوقو يريا وينو قرانايا هديك لو يرون الساقون قرانايا ويحو دادك ويريا ما وحي إلهي سودة كيبا مسماها يضل ويضل الناس ولما يا دتكر ولمنا يا صور شيخ النبي عليه الصلاة والسلام حتى إذا لم يبق عالما اتخذ الناس رؤوسا جهالا فسئلوا فأفتوا بغير علم فضلوا وأضلوا مركب علماء إلهي سبحانه وتعالى وأفسدوا عدنا علم جاني كريم وحهرا يا دت جهالا دت كصور حرايا لكن دت كواي كوكت سوين وأي مودة يا علماء أما عمام ضاحدان أما جروين الله بحانه قرك دتك ودمينا يلب حن رج ودمينا يلب حن وواجب لكن ده دتك وحي وقعت هنقف كستوى قر لهين وعلم لي ولهذا أبو نيري قر ويناي وشيخ لمودي قرك وقر كد مودي ما هبون أنا قر علم ما وقر مسلم كويا لهوني قر كني قر علم ما دتك أسا دتك وحي علم مودي أنا ده تنوح بي ويديني مركب واحد يسكت درس ده جهل إياه جرؤ ديرني وفطوني رجالي بفطوني يجي واللومين دتكين واللوميين أرنك لبعض الربا قفكين أقونوا ياش والعلم بحال المدعوين قفكوا دتكين ويري اللفتودة أما قالان نقضان أما إسلام النقضان حال كودة وينو أقادو وينو أقادو ده وحي وقوب باهي بدين يدو باهي ده وين عيتاين توحيد كالوقوب باقو شركي قنا اللو قدقو هذه فضائل الأعمال وغيره دو أقفان حال كودي لصعن أما حالة دموح واتبه الشرعيان عن قرانهين ولهذا النبي ومرك معاذ الدري من كما في البخاري ومسلم من حديث عبد الله بن عباس محوكوين إنك تاتي قوما أهل كتاب دادك أتقيا كويهين بوشاك وأهل كتاب مشركين تكلوا كدوين علمي با وحكه هايستان حق إلهي كيهم وكتبتي هوري لنصخي داد كي هايستيوي حتى شبهات بي لي وحيابة حق لو اي كيسيي وبعد لو حق اي كور كيني مركز كتسي اوغو قولو اوتكي سوا قولو داس واي محايو باهي بدايين اي تاي معادين وكوب بلا بدعود فليكن اول ما تدعوم اليه الى ان يوحد الله وحاوه الرياض وقويا انها النقضو إن إلهي سبحانه وتعالى كليان وشركك أي كتغان إلهي سبحانه وتعالى نبي محمد عليه الصلاة والسلام وحو الشاقة دعوة ديسو إن الراعضة علمي قلو سودة كي تاسي روحي الدليل تاي دعوة اللفتاد وإن العلم كل سنتاي وحو نبي محمد إلهي وقد ديقي علمي قال لغو سودة كيه انتو كاللاحظو انو دادك هوا دو دراعو قفك داعيقا دادكو انتا وحبا يقو باقيا ساقو اللغا يابا انو عالم يهي اي عامة الناس صدنا وحب شيخ شيخي شيخ بالتاد ديبو ساقر ديقو تاددك هكلا هاد لينو ان كتاب كاسي اسكدا هاد ديقينو دادبا كبو ديو سوسو عادي جايو عدا دعوة هذا خلاف سنة سوسو دو هذا وادونا دو حكة تنازل يجرو حكة تنازل أنا ما لحس وي مادة تدكوا حاي شيخ شيخ يا روحي خلاف سنة نبي محمد وهالراعي بويلاي كوري قال الله تعالى ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين
هذا راعد ضدك هود ودورست النفط هذا يدو علمي وكوي مو علمي قاسي إلى هيك كوسود تياد راعي ويدو والدعوة ده ده كل سويات كوسلين ويدو كوظالمين تابت كميتح فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا وندعو أبنائنا وأبنائكم أيدها صلى من حيث الماما يعني إلى هين النبي عليه الصلاة والسلام وش يجي الدعوة دي سو إن العلم يكون سناته وعلم أي كنقاقده وعلم أي عسكنيس وعلم دتك أي ويريس مركلا إلى هين وحيري isagoo nabigu wuxuu dadka ugu yeeray sheegay nabigu dadka ma wuxuu doonaa ugu yeeray jiray waxa la noqotay waxa la qurux badnaada maya wixii ilaahay ku soo dajiyay ya ayyuha ar-rasul balligh ma unzila ilayka min rabbik wa in lam taf'al fama ballaghta risalata wallahu ya'simuka min an-nas rasulaw dadka gaarsii balligh un lama oran maxaa lagu yiri ma unzila ilayka min rabbik waxa dadka gaarsiinay saahan noqdo علمي حق إلهي سبحانه وتعالى كاجيمي ولهذا أبا النبي قال عليه الصلاة والسلام سقوا الداعية والنبي إلهي يا وحيا فربضنا وقت جيسي بعي وكي استاقوا أنا كهضل ووحي قسمد أيو السقاي فسنة واحد سنة سادعوة دي سراء يا ركتين على كل سنين أي كل سنين وحي السماء وحي قا حق الصمد كيمان يا إلهي سبحانه وتعالى وكسود تشيناي مرك الشرح يا علماء الحديث قول النبي عليه الصلاة والسلام بلغوا عني ولو آية سيدة مناوي وكله وحيد هذا وحدتك لجارسينا يا والله بار ريموت بتكون أرنك كوباد وحوي علم الحفظ السياح سأ القرآن كيف وقفك حفظ السياح يو هذا دون معني سوى ما يقانا القرآن كاظدك حفظ السياح يا ودقية أما حديث كيف دوشة كقيم سيئة وددك أسي ورينية وحكا لددك لقارسيني ومعاني مفهومة من العلم المنزل ومعانا لقفها موسيس حلو قفها مي علمي قايل هاي وسودتي مرقا غفك أدان الله بدأ من دباهين كور قرآن ما حفظ سنة حديث ما حفظ سنة معاني قرآن كي حديث كنقران مايو كيف يكون داعية؟ سو دعونا قنكرة تدك قار كود بالله جي يا بيني رهضة هل مسألة أيو قرانا يا أيو ده هل كم مسألة ده تكون شيء جي ده ويا يا ده ما كون جاب صنيع القف كوا دي كان كور الدعيبات هاي وضد كل هذا له أيو عما مضاي أنتوا سوا استعجلوا ما ورانا يا ورانا وأنت هسان قرنا يا وانا دين شيء خلاص مفرد صنيع ما هو ما قف كي لا داعيني مو عما مضاي وهذا له هذا الكنا مواضيع بدن بقول لك جلية أنت وقرن يا مركوي كبحس مركوي حين قرن سينو كله افتراء على الله وعلى رسوله مركوي ما هاي اللي قوله هذا الداعبات هاي اللي قوله هذا ما قف كاس عن علم رحب دي سنين علم معنينا عن قرن هاي لكن وين اللي قوله هذا هداد عركته وهو معروف وشرعي كم بدو تقانون اللي قلت تجي داعي داك تكتئو شك والصماء كله بس هذا أرك توح منكر الله السماينا ينا ومنكر نمدي سواء كوع الضهينا عدة سماين سيسكد داكوني لكن هؤلاء داعبات هاي ودت كي بهلاك سماي وباباي أديك عدت كي النار محيون النار يسقى وحبها أنا هاي فاقد الشيء لا يعطيه وفكوا حاروا يسقوا بهاين ما بحنكره نبي قال عليه الصلاة والسلام علم جاءت إياءت أيو دت كي وجودي رجلي waxaan u sheegay fadliga laga helaayo barashada cilmiga taasina mowduucayna caawa ma aawan isxusuusinayna aawan da'wada aan cilmi ku dhisnayn cilmigii laga dhaxlay nabi maxamed kaleey salaatu wasalaam ee ku dhisan riyo ama ku dhisan ra'yi aragtida dadka ama ku dhisan waxa ilhaamka lagu tilmaamo ama waxay ka dhaqaaqaysay أي دعوة دبوا عسكر يساوي هاي قصص وحكايات قصوين هي حكايات الله يشي كوين الله قرنا هاي ميلا يكوس وجنيهين دعوة دهان دتك علم كودي رجلين هاي بل جبيا ودتك علم جيني كساهي دي سبع وترى هذا علم دون واسدة عيل كوكلة
عيل دين إنك هو يمد وادن كل رتبة كنار صدا دعادنا دعاد علماء مركما دعادنا وصراب كوكلة راب كمل البواجرة كم عنا ذو حويان الدعاة أفضل وأنفع للناس من العلماء دعادة كفر لبضان وضدك وقنفع بضان علماء ضايا نقنص وأنا هذا القفة وقفكوا علماء إلهي أكرامية وماموسة وضد عاماء ومركا علماء الدعاة ما قعلوا بحشي أيا لقفة الدليا ولليه وكنفع بضانيهم دعوة النوع عاصر إلهي وضدك علم قديني كالزاهدي سو وقفك دعوذ الله قوى الرمون دعوذ يبايا دادكو دعوذ دايو قبع يدعوذ فضل قيدا يمحاد دعوذ دي كسوا قبط ويساقي أن لو يدين هاي محاد برط صلاة دي ما يسكسح دي قرآن كي محاد كبرط عقيدة دي مرد قاتي أن لو يدين هاي دعوذ دي سي مركة لصارو ميزان كي نهرو شاقنو دعوذ دي النبي عليه الصلاة والسلام ميايت هاي دعوذ صح مركب ميزان كلا صار، وإسكام وقت هنا الدعوة صحاحين، أي أساس وين الدعوة دي النبي قال كل سنين أي خلافت، أرين كصدق حادوح وياي الدعوة دي النبي قال كل سنين، والدعوة إلى التوحيد والتحذير من الشرك، وضدك إلا وجب عقد توحيدك، وإفراد الله بحقوقه إلى حقوق دي سين له جونية راعد كلا أنا أقول شركاء سين. يا شركة جايين لجد جاية دعوة النبي وكل سنة عليه الصلاة والسلام. شركة جوين يك يربى. كاسة أصل يا أساس وهاد دعوة النبي عليه الصلاة والسلام. بل دعوة الرسل شاردن. وأنا حقيقي له القرآن كوكعدي. ولقد بعثنا في كل أمة الرسولا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت. ومد كست الرسول بانو كسر الحصار نبود إلهي محير مدي سواهدي الدعوة ديس أن يعبد الله إلهي عابده وجتنب الطاغوت وحي إلهي سكدي لعابده ودن أما إلهي دتك قاري لعابدان ودن كفو قادة وهو دواننا وحي إلهي كشا قيم بدن الرسول كمي دينا قوام تودي كوي دادين أن يعبد الله ما لك من إله غيره إلهي عابده معبود كلوني سقاهين مليهدين نبي محمد عليه الصلاة والسلام رسول شاسو كمدها إلهي بأكول وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا ولهذا الدعوة دي النبي عليه الصلاة والسلام توحيد بيكو بالعبط إيو تحذير من الشرك دي قد شركي قال قد ديكو فكان يقول النبي عليه الصلاة والسلام في الأسواق وغيرها في أول دعوته أيها الناس قولوا لا إله إلا الله تفلحوا إمام النسائي وورية والحديث الصحيح من حديث طارق بن عبد الله دادوا لا إله إلا الله دها والليباني الدونتاني مركي أبو صفيان وتقي الشام إما دام مكة وكيمي والنبي عليه الصلاة والسلام يسكو قلاها عين ننكي بقر كالكا كتلين إلهي سوق قاعدة ورقد نبيك كسعطة وإسلام نمدى وقو يريو ننكا سر رر متلين يوحو ورايستي أبو صفيان سؤالها والنبي كوي ديوحا كمدها ماذا يأمركم حود فرا أبو صفيان مركوا قال لكن بين نشاقو وكحش وضح حقائق دي مشاقين قال يقول اعبدوا الله وحده ولا تشركوا به شيئا واتركوا ما يقول آباؤكم وحن نقول هذا بول إله يقول عابدا عيد نبا إله حقي سهل وذاتيننا واتركوا ما يقول آباؤكم وروح خلدنا بياشير أورنشرين الشرك وكم دي هاي أبياشي أورنشرين هورنوها كسير دقنانيني وحي قرّاعوا إسكاك التقى بخاري مسلم بها حديث كاسوري من حديث عبد الله بن عباس نبي عليه الصلاة والسلام دعوة دي أساسي التوحيد وقب العرض واختتمت حياته ودعوته بالتوحيد نبي محمد توحيد كمرنا ومتوجن وحن نلشي سيئة دعوة دي سواء كو ختمان طواء كو صواء أفقاضي
توحيد. فكان يقول قبل موتي بخمس لعنة الله على اليهود والنصارى اتخذوا قبور أنبيائي مساجد. انتانو لمن شنه بين كهر نبي قوحوا لها يهودي النصارى إلهي أن عدلوا وايو قبورتي أنبيادو ذي كدكتين ميل قدتو كدو أما مساجد داي كدسين. بخاري مسلم باوري محو نبي قصيدة الله عائشة شكت رضي الله عنه يحذروا ما صنعوا وحو أمدي سأقدق كواس وحي السميين وين قبورتا مساجد لغا دكتا وعبادة لردو انت حبالها ضد كدنتي ومن وسائل الشرك وذرائعي وودوين كشرك ضد كوصامر يا الباب بدا وقصوا قلو. نبي عليه الصلاة والسلام أمدو لن أي التوحيد كبرا كو يريربو برا صوما قرن سالي بن عباس وحكويري يا غلام إني أعلمك كلمات مع كلمات كمدها إذا سألت فاسأل الله هذا هو التوحيد هذا بري وتمس إله بري وإذا استعنت فاستعن بالله هذا قرمة ديك كلمة ضلبة إسا إلهي ويدسة سبحانه وتعالى تتكوى وين بو بري نبي عليه الصلاة والسلام رقو بري دمر كو بري غير ميقو التوحيد كبري غير مقال كأيو بري واي وحلقة يابا إن لقاته غف كستو التوحيد كسو هذا القادة مرك قار كود إنه يهي داعي للتوحيد من التوحيد كدد كوغو باقي أما كلمة الشرك أفك الصومالية مركا كيف كانت دعوة النبي للتوحيد وتحذيره من الشرك نبي قد سيدابو التوحيد كوغوية يعني كلمة مرمر هذا الكيه صالح قشو التوحيد كوها سيدابو سن نبي قد شرك وقدك دعا النبي إلى التوحيد بالتفصيل نبي قد توحيد كوحو باقي سيكالا نقدقان وديار كآيات كقرآن كتوحيد ككور رمية قرآن كسيد أجوب بدنيهين بل القرآن كله في التوحيد قرآن كله من التوحيد كسابسي وكذلك حديث النبي عليه الصلاة والسلام التوحيد كسابسي شركية النبي قه دور الله شرك ووحو شرك إذا إسكت دايلك أو كتوج الله كلمة ضد بدن باشو أيستم لكن النبي عليه الصلاة والسلام تفاصيل بو قلي شرك يكو صابسا و شرك وكرت سمين الإسلام بدي النبي عليه الصلاة والسلام ورنجر وحانت سمين الإسلام با شرك يبو النبي ورنجر عليه الصلاة والسلام واتكنتين رهان أجعل الالهة إله واحدة إن رهدان إلهي دا يدي بو عاي وحو كشاق النبي عليه أفضل الصلاة والتسليم كمو قابسان إنو التوحيد كوون كيارو شركي غنا وكدغو بل وحكستو او توحيد كحوجين يبو نبي كو باق وحكستا او شركي غ سبب يا ودو نكون يرو كدغي نبي غنو عليه افضل الصلاه والتسليم وحا اوغو علوس قلبي غيس علوس يا وحو اها ان عباده الهي حق ولي عيد كلا لو لخي ولهذا ابو يري سبخاري مسلم بوريين سقول الله لجرير من عبد الله الباجلي ألا تريحني من ذي الخلصة سنم كذي الخلصة الله يراه هذا ميادي قال راحيس راحد والراحد والراحد قلبك ابن حجر روحه المراد بالراحة راحة القلب وما كان شيء أتعب لقلب النبي صلى الله عليه وسلم من بقاء ما يشرك به من دون الله تعالى وإحنا نبيك قعوا ليس بدنا وكذا نبات بدنا إن الدنيا دشيا ذا وكم باقي هذا واحد عبادة دي حق إلهي والله للصينية واحد سوح الدنيا يبها نقضي متشرد نبي عليه أفضل الصلاة والتسليم توحيد ك شرك واحد الله يقانه ست تفصيل أبو قال للسنة المامين وحنا تاسي كم وقتا حديث النبي عليه الصلاة والسلام النبي عليه الصلاة والسلام يحكدق إلى عذرين لبري دعاء غير الله الاستعانة بغير الله الاستغاثة بغير الله إلى عذرين لكالما يستو إن قرمد لو يديستو وحي إلهي ما ينعد كلاني أبوذين أما قف مقرأ مردين طي إن الرمال لو يديستو النبي يحكدق
nabigu calayhi salaatu wasalaam wuxuu ka digay sixirka, wuxuu si gaara uga hadlay alkahaana, xukum alkuhaan, faaliyanimada iyo xukumka faaliya. wuxuu nabigu calayhi salaatu wasalaam ka hadlay atanjiim, xidigiska. wuxuu nabigu ka hadlay alistisqaa bilanwaa, in roobka ilaahay uu keenay loo tiiriyo xidigaha iyo dhicistooda iyo soo bixistooda iyo waxyaaba noocaas. wuxuu nabigu calayhi afdalu salaati watasliim uu ka hadlay alxalifu bigayri illaah, ilaahay cidaana in lagu dhaarto. wuxuu nabigu ka digay shirku alfaad, qofku inuu afkiisa kaga dhawaaqo kelmad suuradeedu suuradii shirkiga ay leedahay, walow yaanu caqiidaysnaan be, in la dhaho maashaa allah washita, maashaa allah washaa muxamed, waxa ilaahay uu doono iyo nebi maxamed. taasuu diiday nebigu, ajcaltanii lillaahi nidda, ma ilaahay baad ila masaysa, bal maashaa allah waxda, wixii ilaahay kelidi doono ayaa dhacaya. doonista addoommuhu ilaahay doonistiisa ayay hoos taallaa, eema barbar taallo kamana horayso. sidaasuu nebigu calayhi salaatu wasalaam shirkiga si tafsiila oo kala dhigdhigan uugaga hadlay. haddaba dacwada aan tawxiidka xil iska saarahayn, fii ducaatihaa qabla madcuwiha, ducaaddeedii ayaan tawxiid dhiganayn, ducaaddeedii baan caqiidadii lafteedii aan loo saxahayn oo aan la kala eegahayn. waxa qura la eegaya waxay qofkani dadka waxma u sheegaya ee isagu muxuu aaminsan yahay oo isaga laftiisa caqiidadiisu ay tahay, halkuu tawxiidii ka taagiya lama eegayo. dadkii loo yeedhayayna tawxiid lagala hadli maayo. maxaa lagala hadlayaa? abwaab kaloo kooban oo abwaabtii diinta ka mid a. dacwadda u aragta tawxiidku inuu ummadda kala geynaayo ama arrimo muhiimaba dadka inuu ka mashquulinaayo, dacwadda dhaleecaynaysa ducaadda tawxiidka ku baaqa, dacwadda aflagaadeynaysa ducaadda shirkiga ka diga ee magacyada xunxun u bixinaysa, dacwadda mararka qaarkood shubahaad soo aroorinaysa. marka lala tawxiidka waa in xoogga la saaro, ahamu shay shayga u muhiimsana laga dhiga dadka loogu baaqayo ee odhanaysa war waa waqtigii nebigu uu joogay mushrikiintu ay joogeen, inagoo mushrikiin bay u dhex joognaa, muslimiin bay u dhex joognaay, dacwadda odhanaysa waana shubha khaldan. oo nebigu calayhi salaatu wasalaam dee tawxiidka mushrikiintoo qura kalamu hadli jirin, shirkigana mushrikiintoo qura ugama digi jirin, bal nebigu calayhi salaatu wasalaam maqaamaad badan oo tawxiidka uu ka hadlay ama shirka uu ka digay dee muslimiin buu la hadlayay. tusaalayaashii horaan u sheegay qaarkoodna waa ka dhex muuqata. qofka muslimka ahina ee muwaxidka ahina waa inuu shirkiga ka baqdo, sidaasoo kale waa in looga baqdo oo isaga laftiisa mar walba lagala hadlo. waman ya'manu albalaa bacda ibraahim, nabiyullaahi ibraahim dabadiyaa balaayada ka aamin noqon kara balaayada shirkiga la dhaha. nabi ibraahim baa ka ducaysta wajunubnii wa baniya an nacbuda alasnaam, yidhi ilaahu aniga iyo inamadaydaba naga fogey cibaadada asnaamta, ilaahay uu naga ilaali. waayahay dacwadda maanta haddii la yidhaahdo caqiidadiinna waa maxay, bal jamaaca heblaayoy maxaa caqiidaydiina? laga yaabo marka odayaashoodii iyo wadaadadii aasaasi la weydiiyeen idhaahdaan waxaanu nahay ashcariyatun maaturidiyatun fi lcaqiida qaadiriyatun fi ariiqa xanafiyatu fi lmadhab, xagga caqiidada waxaanu nahay baabul asmaa wasifaat iyo abwaabta kale ashcariya maaturidiya, waa firaq lunsan oo la yaqaan. marka la eego xagga dariiqadana qaadiriyaanu nahay, marka la eego xagga madhabkana xanafiyaanu nahay. dacwaddaas miyay tahay dacwad waafaqsan dacwaddii nebiga calayhi salaatu wasalaam? abadan ma waafaqsana dacwaddii nebiga calayhi salaatu wasalaam. nin markaa daaciya, laba nin oo ducaada ayaa gurigeyga u soo booqday beri. marka waxay lahaayeen meel baanu dacwada u tegaynaa noo raac. markaa su-aalaan weydiiyey waxaa ka mid ahaa, niyow dacwaddiinan maxaa u diiday dadka inay tawxiidka ugu baaqdo oo
shirkigana ay uga digto waxay ugu yiraahdeen niyo horta dacwadan atbaacadeedu waxay u badan yihiin dad caama ah marka culimadu markay eegeen waxay yiraahdeen fadaaisha iyo waxyaabahaas dadka ha lagala hadlo marka dambe tawxiidka iska fahmi doonaan waxaan ku dhahay wixii ilaahay uu u horreysiyey ilaa dib dhiga masaxba marka marka dambe fahmi doonaan wixii nabi maxamed dacwadiisa uu ka bilaabay waxay dacwadu ku dhammaanaysa in laga dhigaa masaxba ta kale yaa ku damaanad qaaday qofkan inuu noolaanayo ilaa aad gaadhayso waqti aad tawxiidka kala hadasho billow shirkigii iyo khuraafaadkii adoo fadaa'il acmaal un kale aad lahay u ku dhinta miyaanu ilaahay ku weydiinahay ama billow kaa hadhaaba intuu kula joogaabaad fursad haysataa adigu waajibkaaga gudo ugu yaraan faralka iska rib nin waddan fog ka yimi oo waddankan u yimi sida uu markaa tilmaamay inuu dee dadka dacwadda gaadhsiiyo ayaa isagoo masaajid joogaa waxaa la weydiiyey su-aashii nebigu weydiiyey inantii adhiga raaci jirtay ayna allah soo nebi maxamed ma weydiin maxay ku jawaabtay fisamaa ilaah wuu inaga sarreeya soo may odhan wase sharcigu uu tilmaamay fidrada saxda inay tilmaamayso inankii weydiiye ka buu laabta kaga dhuftay sheekhii daaciga bal waxaadna weydiina sida eeg buuri ilaahay meel walba wuu joogaa saad noo tidhi ayna allah waana daaci marka isagaa u baahan sooma in caqiida la saxo miyaa la odhan karaa kaa dacwadiisu dacwaddii nebiga waafaqsanta abadan arrinka afraad wuxuu yahay dacwadda nebigu waxay ku dhisnay taxqiiqu litibaac waltaxdiir min alibtidaac in la xaqiijiyo raacitaanka waxyiga lagana digo in wax la bidcaysto wax la bilowdo wax ilaahay loogu dhowaanayo diin laga dhiganayo aasaaskaasay dacwadda nebigu calayhi salaatu wasalaam ay ku qotantay nebi maxamed soo daacigii koowaad mu ahayn maanta dad baa yaabaya haddii la yidhaahdo war dadkaa ducaaddii waxay u baahan yihiin in iyaga laftooda loo sheego inay nebi maxamed ku daydaan oo bidcada iska daayaan nebi maxamed buu ilaahay amray isagoon bidca samaynayn bilitibaac wattabic maa yuuxaa ilayk waxaad raacdaa nebi maxamedoo waxaa lagu waxyooday ummaddana saasuu ilaahay ku yidhi subxaana wa tacaala ittabicuu maa unzila ilaykum min rabbikum walaa tattabicuu min duuniha awliyaa waxaad raacaysaane diin aad ka dhiganaysaan wixii waxyiga munasalkaa ku yimuun ha noqdo wixii kale iska ilaaliya nabiyuna maxamed calayhi salaatu wasalaam dacwadiisu marka la eego manhajka iyo waddada ay ku socotay qaamat cala alitibaaci almaxd raacitaan waxyiga la raaco oo barax tiran ayay ku taagneen oo la odhanaha in culimaa u fikirayo oodhi saasay dacwaddu ku fiican tahay oo la odhanahayn waxa weeyaan sheekha ra'yigiisa ayaa sidaasi noqday waxyiga ayay dacwadda nebigu calayhi salaatu wasalaam ku taagneen ilaahay wuxuu noo sheegay fi lqur'aan alkariim nebi maxamed inuu daaci ahaa waxaanu ilaahay raaciyay laba arrimood oo muhima oo dacwadda nebigu wixii ku dhisnay tilmaamaya dacwadahoo dhanna miisaanu ah wadaaciyan oo qura meel lagu jooji ila allah dacwadiisu dacwada khalaas ku dhisan bay ahayd intaasoo qura maya biidnihi wadaaciyan ila allaahi biidnihi ilaahay subxaana watacaala fasaxiisay dacwadda ku socotay oo wuxuu ilaahay u fasaxay dadka inuu ugu yeedho buu dadka ugu yeedhay waxaanu ilaahay u fasixin dadka uguma yeedhahay wuxuu ilaahay subxaana wa tacaala amray in uu dadka uga yeedho ayuu dadka uga yeedhayay wuxuu ilaahay amray inuu horreysiyaabuu horreysiinayay qaabku ilaahay yidhi dadka ugu yeedho ugu baaq ayuu dadka ugu yeedhayay may aha inuun daacibaan ahay oo mar haddaan khayr doonayo khalaas waa dhaqaaqaya mar haddaan khayr doonayana waxbay ka xumaan maayaan nin dadka khayr u sheeg sheegaya ayaanu beri kulana hargeysa ku kulana deetana ninka waxaan ku yidhi niyo waad dadaalaysaa dee dadka inaad khayr gaadhisaad u baahan tahay laakiin dee waxaad dadka u sheegta baro si khayrku kugu dhammaystirmo
wuxuu ugu dhimiyanad maqal in nabigu calayhi salaatu wasalaam markii bilaal looga soo ashkatooday la yidhi bilaal siinka ma karayo oo shiin buu ugu dhawaaqayaa markuu eedaamay wuxuu odhanayaa ashhadu an laa ilaaha ila allah siin buu ugu dhawaaqayaa shiinkiiyo ashadu buu odhanayaa ashadu miyaanad maqal sheekho inuu nebigu yidhi siinu bilaal cinda allahi shiin siinu bilaal cinda allahi shiin bilaal siinkiisu ilaah agtiisa waa shiina iska daaya yacni niyadiisaa loo raacaya mar haddii niyadiisu wanaagsan tahay wuxuu khalkhaldaya alla khalkhaldo wuxuu jajabinaya ilaaha jajabiyo yani aniguna waddadaa bilaal baan maraya weyaan macnaheedu waxaan ku ihi xadiidkaasi sheekh xaguu ku jiraa anuu ma maqalo waa markii igu horreysay waa gara waay culimaan ka maqlay buu ihi xadiidkii marka waan tixraaco waan dabagalay culimmadu waxay sheegeen anahu xadiidu laa asla lahu xadiid asal sal iyo raad le inaanu ahayn ayay culamaa xadiid waxa weyaan sheegeen bal xadiidkaasi aan jirin dhibaatada u geystay ninkaa baleeg wuxuu ictiqaaday mar hadduu dacwad u dhaqaaqay wax allaale wuxuu ku hadlo iyo wuxuu khaldiyo wuxuu jabiyaaba inay sax noqonayaan nabigeenu calayhi afdalu salaatu wataasliim dacwadiisu waxa ay ku dhisnayd sida aynu sheegnay waxyiga in la raaco lam yabtadic fii manhaji dacwati wax bidcaysiya iyo bilaabasha ma samayn manhajka dacwadiisa dhexeeda dadkana mar walba nebigu wuxuu ugu baaqayay inay waxyiga raacaan bidcadana iska ilaaliyaan umaa inay dacwadu ahayd dacwad ku dhisan addacwa ila litibaac watahdiir min alibtidaac ee dadka laftoodu mar walba u sheegay inay waxyiga raacaan bidcadana iska ilaaliyaan waa ka sheegay jaabir ibni cabdillaahi radi allahu canhu kamaa fii muslim nebigu inuu odhan jiray fii khutabihi amaa bacdu faina khayra alxadiidi kitaabullah wa khayra alhadyi hadyu muxamed wa shara alumuuri muxdathaatuha wa kula muxdathatin wa kula bidcatin dalaala hadda waa khudbadiisa intaasuu ku furfuran jiray nebigu hadal waxa u khayr badan kitaabka ilaahay wadda waxa u khayr badan ta nebi maxamed maray arrimaha waxa u shar badan kuwa aan diinta ka mid ahayna diinta lagu soo daray wax kastoo diinta lagu soo darayna waa lumitaan waa dalaala taasuu dhegaha saxaabada nebigu calayhi salaatu wasalaam ka badiyey oo aada iyo aada ugu celceliyey waxaa kaloo u sheegay inay bidco kastaa tahay marduud ama qofku isagu ha bilaabo ama cid kale ha uga horreysa ku camal falo man axdaa fii amrina hada maa laysa minhu fahuwa raddu dacwaddii nebiga ay ka mid ahay man camila camalan laysa calayhi amruna fahuwa raddun saddex saxaabada rasuulka ka mid a guryihii nebiga yimi waxay waraysteen cibaadadii nebiga calayhi salaatu wasalaam way yaraysteen waxay dhahe nebiga dembigiisii horey kii dambe waa loo dhaafo intaas waa iskaga filan tahay innaga inaguma fille aynu kordhinno waxay kordhiyeen waa cibaado cibaado in la kordhiyana sharcigu ma ogola intii shareecadu ay sheegtay lagama kordhin karo oo lagama ziyaadin karo gaar ahaan cibaado waxa weyaan muqayadka ah marka ninba go-aan buu gaadhay nin yidhaha dumarka guursan mayasaan cibaado ugu gacan banaanaado iyo nin yidhaahda waa soomayaayo soom baan xidhiidhinayaa iyo nin yidhaha seexan maya salaatuleyl baan habeen o dhan u tagnaanaya nebigu arrinkaa waa ka diiday faman ragiba can sunnatii falaysa minni ayuu ihi nebigu calayhi salaatu wasalaam manhajka noocaas ayuu rasuulku ku rabeeyey asxaabtiisiina oo inta ay dacwadda wadaan dadka bidcada kala hadlayeen cidda bidco samaynaysa ay arkaanna war waa bidce jooji bay odhanayeen cuhmaan ibnu lxaadir oo taabicii markuu cabdullahi ibnu cabaas u yimi isaga oo talo weydiinaya wuxuu ku ihi tabic walaa tabtadic calayka bilamri alawal sharcigii ilaahay nebi maxamed ku soo dejiyuu sidiisa u raac bidcadana iska ilaali diini waa intii hore waxaa laga daba keen oo dhan iska ilaali cabdullaahi ibnu mascuud radi allahu canhu markuu abuu muusa alashcari ugu yeedhay qoladii masaajidka fadhiidee sida khaldan u dikriyeysay manay caytam ahayn kufrina kumay hadlayna dikri ilaahay bay ku hadlayeen subxaana allah alxamdu lilah laa ilaha illa allahu akbar bay akhrinayeen laakiin siday u akhrinayaan baahayd si khilaafsan sidii nebi maxamed saxaabadu ay ka arkeen oo awalan dikrigii jamaaci bay ka dhigeen waqtigii nebigina sidaa lama yeeli jirin waanay tirinayeenoo nin baa u tirinayay oo intuu tiro u dhiibo odhanayay sa lagu yaqaano turuqu suufiya soo dadka wardi ma siiyaan
anagu dariiq fulaniya hadii aanu nahay wardigeen waa inta marka subaxarkiisu kacaya hadii intay wax yar ay ka dhinaadaan oo aan seexan ilaa u dhameystiro marka niba wardi siinayo la dul taagna sabbihu miya hallilu miya kabbiru miya wardi buu qaybinay abu musa al-ash'ari markuu soo dul istaago wuu yaabay oo nimanku waxaanay ku hadlayeen horta waa wax wanaagsan subhanallah alhamdulillah la ilaha illa allah akbar dadka marka la dhaho waxaas waa bidco yaabayaana dhinacaas bay ka eegayaan waxan laakiin wuxuu saluugay sidoo cabdillaahi ibn mascuud u sheegay cibaadadii waqtigii nebiga uu yaqaano sidii waqtigii nebiga loo samayn jiray si aan ahayn loo samaynaya buu arkay ibnu mascuud radia allahu canhu ayuu yeedhay ibnu mascuud qolada warbeesha ka kakaca buuhi tan ilaahay baad kaga fogaanaysaan xumaaniina tiriya buuhi ilaahay agtiisa xasanaad lumi maayaane wuxuu sheegay nebigii khilaafee nebigii oo raadkiisii qoyiy weelku wax ku cuni jira weli aanu jabin oo dharkiisii weli aanu baaliyoobin arrintaasina halaag ay tahay arrintaasi bidca kale u sii jiiday oo markii dambe badankoodii khawaarij bay noqdeen waa bidcada yar bidco weyn bay kuu geynaysaa dacwada haddaba iyada lafteedu ku taagan manhaj muxdatha ka waran manhaj bidcaah manhajkii dacwadii nebiga calayhi salaatu wasalaam khilaafsan walaa tahtamu bilitibaac laa fii ducaatiha walaa fii madcuwiha oo ducaadeedii aan lagu dhiirigelinahayn inay nebiga si dhammaystiran ugu daydaan bidcadana iska ilaaliyaan waa laga yaabaa in lagu dhaahdo nebiga aynu ku dayanno nebiga raaca laakiin bidco lala soo hadal qaadi maayo loodhama war bidcada iska ilaaliya mar walba sida nebigu calayhi salaatu wasalaam saxaabada uu ku lahaa dacwadda aan dadka bidcada kala hadlahayn ee odhanaysa haddii bidco dadka lagala hadlo way kala tegayaan oo maxaa dhacay maxay la kala tegayaan jamaacada iyadaaba bar iyo galbeed u kala dhaqaaqaysaa deeru bidco ka hadalaba ku odhanaya oo maxay jamaacadu la kala dhaqaaqaysaa dee sheekh way isku jiraan yacni asxaabulbidac oo dhan baa jamaacada isugu yimi marka bidcadii la taabtaba cid jamaacada ku jirta haysata marka ciddaasi si ay jamaacada ugu sii jirto waa inaan bidcada laga hadal oo layska ilaaliyo walihaada waa in bidicii oo dhami jamaacada ay ku ururaan waxay u arkaan bidcadii in laga hadlo tafaruq bay u arkaan cidda bidcada ka hadashana waa ku dhaleecaynayaan bidca bidcaad leedahay ma bidco gidaarada saarsaaran bad aragtaan baa laga inay yidhahdaan marka miisaankii dacwadda nebiga la saaro dacwaddaasi dacwad saxa miyay noqonaysaa jawaabtu waa cadde arrinka shanaad wuxuu yahay ee dacwadda nebigu ay ku taagnayd waa tasfiyatu watarbiya tasfiya oo macnaheedu u yahay dadka caqiidooyinkooda cibaadaadkooda akhlaaqdooda iyo dhaqankooda wixii xun ee maray in laga sifeeyo iyo tarbiya oo macnaheedu u yahay wixii xumo marka laga nadiifiyo wixii fiicnaa ilaahay uu soo dejiyay in lagu qurxiyo taasay ku dhisnayd dacwadda nebigu calayhi salaatu wasalaam dadku wixii xumaa ay haysteen sidiisii iyagoo u haysta lama odhan un dusha ha laga yaro rinjiyeeyo ee horta wixiiba milal guudkii lama dhayine mililkiibaa gunta laga maray oo lasoo sifeeyey kadib baa meeshii wax fiican la mariyay uska gee isagoo meeshiisi ku yaalla maryo fiican looma xidhine horta uska giibaa la mayday oo la xoqay kadib baa maryo fiican loo xidhay nebigu calayhi salaatu wasalaam dadka caqiidadoodu sifeeyey oo caqaa'idkii xumaa ee jaahiliya ay haysatay oo dhan buu meesha ka saaray shirkiga noocyadiisii oo dhan sida hore aynu u tusaalaynay meesha uu ka saaray ucbudullaaha walaa tushriku bihi shay-a walaa tushriku bihi shay-a waa tasfiyadii shirkiga baa laga sifeynaya watrukuu maa yaquulu aabaaukum waa daliilkii shirkigaa meesha laga saaraya ucbudullaaha waa tarbiyadii waayo hadday ilaahay caabudaan iyagoo shirkiga samaynaya dee waxba u tari maysa cibaadadu horta waa in shirkiga meesha laga sifeeyo nebigu calayhi afdalu salaati wataasliim waxaa dadka uu ku xidhay quluubtooda ilaahay subxaanahu watacaala waxaanu quluubtooda ka jiray attacalluq bikayri illaah ilaahay cidaan ahayn inay ku tacalluqaan dadka cibaadadoodu sifeeyey oo cibaadaad khaldan bay samayn jireen reer maka oo ay ka mid tahay inay xajiyaan wixii reer makiina musdalifaani dhaafin oo carafaani tegin
nabi waa arinta meesha waa ka saaro carafay la taga xajka inay kamid tahay ayuu umada u sheegay وكذلك النبي عليه الصلاة والسلام مسلمين تلفتوا ده وحي خلدنا عبادته ده وكوار كوا كسفين جري قصة دي صدح ده نينا وين نقاش شاقنا وحكى لدايا البراء بن عازب ذكره وبراء والنبي كالذي أرسلته مركو كوبة دلي والرسول كالذي أرسلته النبي عليه الصلاة والسلام وكديد النبي عليه أفضل الصلاة والتسليم تدك أخلاق ده ده سفي أخلاق دي جاهل قايد الحميد وضمبو ماشي كسارة way kamitay qabyaaladi qabiil laysugu heelinaayo gar iyo gar daraba waxaanu ka dhigay dadku waxay ku kala wanaagsan yiin taqwa diin iyo la kacabs dadku inay iscaayaan inay isku jeesjeesaan dadka nasabkooda in la duro iyo kuwa la midka nabiga kaleey salaatu salaam ayuu ka saaray akhlaaqda wanaagsana qulubtoodu ku qurxiyo iimaanka inay kamitay waxyaaba miisaanka la saaro ku u culusnaay ku jirto nabiga kaleey salaatu salaam sheeg نبي وحو سيفي دتك علوم تودا وعلميات جريده نبي كوري سحر كو علمي جري بوها وكهانه يا فال كو علمي جري ايوها وحا جري علم التنجيم علمي غا حديقسك وحا جري رقيه الجاهليه وحل راضو ونوع طبي غا مع عفماتك كميده علمي عفماتك كميده وقفكي حنوسنيه لو دبيبه ان لو توفو بري الله بري إلهي سبحانه وتعالى عيدان هاي وحا صورنا النبي عليه الصلاة والسلام ايش وكسار علوم تا صورنا وحانو ضدك وصور ريبوك قرحيي علمي منزلك إلهي سبحانه وتعالى وصودتي وحو النبي قديدة إن لا نقضه ومسلمين تو علمي أودون تان كتبتي إلهي وصودتي إلا نسخي عمر بن الخطاب رضي الله عنه مركو النبي قوليمي قرال تورات كمدة سيد الإمام أحمد يا وريين يبي يهق في شعب الإيمان وحسن الألباني نبي قادي يا أبو غوين كري نبي قو عليه الصلاة والسلام وحوسفيي طرق العلم ونبي قو حشاق عليه الصلاة والسلام بل القرآن كله قصة ودتشي وتلمامة عذو البورك يا علمي قينا لك قادنا لسكه الصدر إن جاءكم فاسق بالنبين فتبينوا وحو النبي كدق إن إلهي لقو افتراضه وحانو إلهي ورم إلهي لقى الشعب النبي قال لقو بين أبورته من كذب عليه متعمدا فليتبوى مقعده من النار ما أنت وحين وكسونا هاي أمة الإسلامية وحا عذر نحي ديال انت عينو شاقنا نبي قو أمده وكسف يبع مسلمين ما أنت ولقى نحي ليه ما مسلمين تورم ما سمعيه سورة قل ما هتاس لكن عد سمعيسا مسلمين تويد حجوه واني كوب بدين شرك جيبا يال وفالن تيبا تال وصحر كيبا يال ووحي يالا حدقس كيبا يال رقية الجاهلية با تال وعبادات بدعابة بوحة ومركان السليب السنة حصوصة أحاديث نبي عليه الصلاة والسلام عيد بدعا سميسي عبادة بدعا وكلها ضلي وحبضا بوان حصوصا كريوان وحتى تسين إساء ومدي نبي ربيه بدعا سويريت كذلك رقم ماذا حني يا أخلاق ده ونعكس إن المسلمين تلحقات بيجوا في أفسنت علم جيد دخن بدن بعد قلي هذا نقطة كتب التفسير حديث كي وضع ركتا موضوع ضعيف وحراس ساس وحويان ودحيال مركب أمة الإسلامية ما أنت وحيد يا دوجو بانت هاي تصفية شاملة ثم تربية عميقة إلا صفية علوم كذي عقائد كذي عبادات كذي أخلاق كذي معاملات كذي دعوه النبي عليه الصلاه والسلام تاسي كتاغلي دعوه ان طاهر اسك سارهين التصفيه والتربيه تصفيه هذه الامور ثم تربيه الامه على ضدها حين اسك ساريسا جزئيه معينه مثلا اورنيسا انغ وحا اسكو شغلي ما انه شرك يا وحاس قبور يا وحومات كاد لساني بدعيه وحومه هذا الهيسانه وحنا حراني وحنا حلال ضبط هاي صانة أنجو حكم كانوا قبصانين أكدمنا مركان حكم كقبصانان وحنا أردن ما لكم صحيح نجيب جدلا ومحنا بيجود ده حكم كقبصانه وبل لبري يبي وحودي ذي ضد كحكم كالله قبطه لقوم بدلي كرا عقائد كذا
يوحى كخلدن بل وحى لقيا بأن إنك مضح النقطة ومضلون صن إنه يسقون الله اللومه سيدي هرقل كل عظيم عظيم الروم نجاشي بقر مسلم أبوها محيو كبدل إساقا والسلام نبي سقريني نبي مركو لمتواكي نبي عليه الصلاة والسلام كنت كذي كومد وحيو بها أنت حقه وصيل لك صح تدك أساسه كلكم قارب صريح جزئية كلا قيب كلا إسلام كي كمدة ولأنه وينو جهادي ناول جهاديين بان الله هذا وهي التوحيد كي كورام ماي وما دانا كلا بيق بيق سادي التوحيد وحال صو هذا القاضي وأردت قوة الله بس صفون إلى شهادة ليس واحد دوري راس مياه هي إلى الشهادة ولما جهاد كلفتي سلوك خلدي عدة كوكب صريسة جزئية كلا فضائل الأعمال يوحي منه عاصر دعوة النبي عليه الصلاة والسلام ميزان كاس دعوة النبي مركا لصارت دعوة دو من قرية دعوة صح دعاء دو ديبا تصفية وتربية كما قلت هاي سكداف ددك وباقية أرنك الحال والشمولية دعوة النبي هو أساسية كنت أقنيد وحكم دعاء وهي دعوة عامة والنبي هو معروف وناكست وإلهي أبري ومدو الشاقي حمان كسته حمان نمد الوحي وكو قادينا ومدوا وقدقي مع تقديم الأهم فالمهم الرموس أوكل مهم سيين سيين أوكل الرئيسين نبو عليه الصلاة والسلام وحكو عمل فلي بقول الله تعالى ودخلوا في السلم كافر سلام نمد السلام ما يستران وقاتا نبي قانو عليه أفضل الصلاة والتسليم وحو دقن قلي قول الله تعالى ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وين هنا عن المنكر هيدين كم من نقطة أمات خير كباقي إلى الخير البالقلي وخير ردن خير ردن دادك ويري ويأمرون بالمعروف ومعروف ردن ووحك استوان أكسن وناقيس الشرعي قلقوه قادي وينهون عن المنكر ومنكر ردن وحك استو الشرعي عدو يديدي دعوة النبي عليه الصلاة والسلام سيدة الصيحة تصالي أشواقعي موتشيني وحكم ده أبو سفيان مركو هرقل ويدي محويد كباقة محويد إلى هذا وحشيك النبي عليه الصلاة والسلام وحشيك يقول اعبدوا الله وحده ولا تشركوا به شيئا واتركوا ما يقول آباؤكم ويأمرنا بالصلاة والصدق والعفاف والصلة سيد دعوة النبي ميلو البو تابطي توحيد كما تابطي وهي تابطي معروف كدتك إلا وشيك سيدة صلاة دي رنتي دورسوني دي حيبانو عاسة وهي حمادتك اللي وقدقوا سابينتي يا فواحشك دعوة عامة بهي دعوة النبي عليه الصلاة والسلام ولهذا حتى يهود فهم دعوة النبي سي عام كواهي ني يهودي واكي كوري صحابي سلمان رضي الله عنه قد علمكم نبيكم كل شيء حتى الخراءة نبي قلن وحو البويد انبريبوني حتى وحو انبري قاب كدو حاتي قدري سعر قال أجل لقد نهانا أن نستقبل القبلة لغائط أو بول ها النبي وحل بوانا برا وحنودي إذا مركون حاجك ودانا قبلة إذا نوتشي سنة ما ودي بتشيد أو أن نستنجي باليمين أو أن نستنجي بأقل من ثلاثة أحجار وحنودي إذا مدكتنا نكوستن جون صدح دقاء حكرنا نكوستن جون أو أن نستنجي برجيع أو عظم صالدة حوله يلا فاين نكوستن جون النبي ونودي عليه الصلاة والسلام أبو ذروة كيري وما طائر يقلب جناحيه في الهواء إلا وهو يذكر منه علما وحول بالنبي علم مكشي يقول حتى شبرها صمد الضولي علم قد قال للنبي عليه الصلاة والسلام وكود حلاشة كود حارانتا إن لقوه قارسان كارو شرود إليه مركا لقوه قارسان النبي قوة كهال فقال قال رسول الله صلى الله عليه وسلم ما بقي شيء يقرب من الجنة ويباعد من النار إلا وقد بين لكم نبي وحر مجر وحش نايدين دويني يوح ناري دين كفو قيني والله يدين عضيب ساسا يدعود النبي ودادك إلا عضيب وحكستا وحش نايد دويني يوح كستو نار كفو قيني طبراني بحديث كان وريي في المعجم الكبير وأنا حديث صحيح دعوة هذا ترى هذا أبواب تدين تقار اسكحلها ترى هذا أنا وكهد لما ينه ترى أرتوح الله لوحي الله يسكو خلافه
أنا والشغل كمالي وحي لا يسكو خلافة هذا أصول العقيدة لا يسكو خلافة وحي لا يسكو خلافة هذا أنا وكالمين وعبادات با لا يسكو خلافة بدعا نمضو دي السنة نمضو أرانا يسألناك وخلاص دعوة ديادو منهج كعلماء ودى تيين ووحك لدى الرياض الصالحين كباب فضائل الأعمال ولا آخر وابوابت حتى مناهيد الله يسكيل عليه النهي عن المنكر وابوابت كهاد ليس يا ابوابت بدعادي وحك كهاد ليس ميت هاي الدعوة وافق سن دعوة دي النبي عليه أفضل الصلاة والتسليم هدو قف كلية هاي تدكوا إن دينتي ورد الله قوي يا رو أنا قوة حنقية يا كتاب فقية عبد الرحمن هذا كتاب عقيدة هي والله هذا كتاب تفسيره سيئن ويسرنا ما يسترنه واصح لكن نكلا أنه جماعة فلانية أنه باب كاسي الدعوة دي هذا كسا ليسانتها وحي كلام ما قال له دعوة دي سوامد خلاف سن دعوة دي النبي عليه أفضل الصلاة والتسليم أرنك التضبات دعوة دي النبي واحد كل سنة تأليف القلوب على الحق وتحذير الناس من التفرق تدك قلوب تود حق إلا قم دعيه لو جندقه تفرق إسخلاف يكال تقع ووصوش الدعوة دي النبي عليه الصلاة والسلام يقول لسنين وكان الشيخ الإمام محمد رحمه الله تعالى كتاب كيسا الأصول الستة كشاك أمر الله بالاجتماع في الدين ونهى عن التفرق فيه فبين الله هذا بيانا شافيا تفهمه العوام سيدو إلهي وقوى الرمي ومدو حق إليه كم إذا ودو آني كوكرا التقين وسيادو عادو حتى عامدو إفهم أيام بول الشيخ ونهانا أن نكون كالذين تفرقوا واختلفوا قبلنا فهلكوا إلهي سبحانه وتعالى ومدو حق إليه كم إذا ودو أمر واعتصموا بحبل الله جميعا وحانوا قدق يتفرق ولا تفرقوا بول إلهي سبحانه وتعالى نبي قلنا عليه أفضل الصلاة والتسليم حد عليكم بالجماعة وإياكم والفرقة وارمد نماذا كد دالة تفرق نيسك إلالية إمام الترمذي وابن ماجه وغيره ما يوري جماعة النبي وأمري والله بقول الحق عليكم بالجماعة معنا دو يلزم الحق حق اللازمة وعندي حق كسع تايا مربة جماعة صحرة هيدا ولهذا وكري عبد الله بن مسعود الجماعة ما وافق الحق وإن كنت وحدك جماعة ووحي حق وافقه هكذا دا بعد هاتذي تتكبدا كودا دي حق خلافان يقى الشادة وبال صعدة عدة حق كسعطة ينبى جماعة دي معناها الله ودى جماعة دي إلا هذا هاي جماعة النبي قول لي إلا زمع وجماعة المسلمين التي عليها إمام المسلم وأمد مسلم كحاكم مسلم وطليه جماعتنا اللازمة للنبي عليه الصلاة والسلام وسيدو اللازمة معنا وحي معروفة كوا الداعي عندنا منكر لقوا الداعي مايو قعنتنا كلب حين طاع عديس وامر ديدا قصة ميننا خروج الدقال أما إلا أبابولو وضدك لقوا كعيو إيادانا هذا الكيد بدا دعوة دانا سلكا كوقوت من marka horaba siile jamaacad waa la sameyn kara wala kala noqon kara ayaa xisab shakiina kuma jiraa inay tafaruq tahay oo cida sameysa ama ku baaqaysa qirsan inay tafaruq tahay tafaruq ilaahay diiday sidee u qirsay soo ku jira dadaal baan ku bixinay in la mideeyo jamaacadka islaamiga ama inuu midowno aynu midowno jamaacad ilaahay naga diiday hadii jamaacad iyo la kala yaay hadana midnimada ay baaqti maxaa laga midoobay ميري تاسي دليل وهاي المركة هورا من نمدا أي مقنطع وماشى التفرق وحويا وياله مركة من نمدا نبي محمد وكبا قيوي خلاف صنطع الدعوة كبا قيسة إن مسلمين تلاقد أحسن هي أحزاب هي جماعات وهاي السعد وقهر من يسأ قول الله تعالى واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا وحبت ترى ما يسأنا ترى هذا وحبنا أن جماعات المتفرقين هاي أوسكو عقيدة أوسكو ذا منهج هذا أمير ركلا له يا تشنديال يا برامجيو أو واحد تعصب يا ردح أولين يا واحد فرقي هذا كلام النظري وهذا لسك النظري يا كاس واقع إنه كان لينا واحد كده بقى يا مع كاس
وللهلينا ما هتاس هذا لا يوجد إلا ردت كني وأكل الدعوة وأكل مساجد وأكل مراكز وأكل أميره وأكل أجن دياله جماعة ولواحد دون سهيني خلافة دي سوعلي سوى سيدة الإرادة حتى أنا واحد تعصب نحمر ما إيوه كلام كاسوا كلام حقيقة آدي آدو قفو كذلك حقي نبي عليه الصلاة والسلام يقول اللازمة وجماعة معنى هذه اللبادة تصالي يا شهر أينو بحيني يأصوش أينو كهد الله موحي موشريسا دعوات بدني إلى خلاف سير دعوات دان توحيدك إلى لنهين ضدك وقباقه هين اتباعي إلى لنهين بدعادي أن كدقاين ميين لازمتي ويكون لك تحقي النبي عليه الصلاة والسلام يقول لك ويوحد تمسى معها أن حاكمك مسلم كاها إلا لازمه الله أدعوه وحيواناك لقوه أدعوه وأن لقوه إيمان أي جماعة النبي يقول لازمة كميدة الدعوة النبي يقول عليه الصلاة والسلام يقص على إسنين ومن أطاع أميري فقد أطاعني ومن أطاعني فقد أطاع الله النبي يقول سوح رب لك جماعاتك وحا كان إن حكام مسلمين تلقوه ريمادة أدران وإيقا وحا الله لوحي الثورات يكا عدوما كنعي للك إسلام كإلغو تشبي جماعاتي وداد دعوة دو نسبة الشيقرية أيادتك وقوب باقي يوقر حناي وماذا كعين يوم الظهر هذا اتسامات سماية ثورية كعدون سماية نين كان هم مقلنا يقا يالها مركا الدعوة دعان إلالين عين جماعاتي النبي عليه الصلاة والسلام يولي إلالية مركا الله صار ميزان كالدعوة دي النبي عليه الصلاة والسلام وخلاف سنطح تدكا إن بضانو كم يدي من نمضى الشريعة لكوبة أغضي خلط بك فامان واحد مودانو من نمضى إنتين أفكا لغاية لهذا خلاص وين مدوني مدبانو نحي أما جماعة واحدة أيانو نحي لا من نمضى واحد لهذا أصول من نمضى الشريعة لكوبة أغيسة من نمضى وين قلبك لغاية مدوبة وين عقيدة لغاية مدوبة وين منهجك لغاية مدوبة وين دعوته أي من نقطة يدو وافق سن دعوة النبي عليه الصلاة والسلام لكن يدو حيابان ليس خلاف سيئة كالعقيدة ليها وكالمنة ليها وكالدعوات ليها هذه أفكار لغيرها هذا أمدتك الله موتشستوى مدهي سنها من نماذا سوى تيأي الشيغان أيين قوم كإلهي قرآن كوكوش يقول تحسبهم جميعا وقلوبهم شتاء يعني واحد دوش أمرقات كيك توحد سنة سوى مدهي سيئين حقيقة هانا ما مدهي سنة قلوب تودو وكانت تكسنتح من نمدنا الشريعة كبها قيسة صدح الرماد إلا الله لحقيقه بميسو الأمر الأول الاعتصام بالكتاب الحكيم وقرآن كإلهي وسودت يين لقب صدر الأمر الثاني الأخذ بالسنة الصحيح وإن ليسوه ماد قبص الشد يكون لقيتانك حديث النبي عليه الصلاة والسلام الصحيحة الأمر الثالث وهو مهم السير على منهج الصحابة والتابعين على منهج السلف وهي اللي بدأ هوري داد كوبا ووضع الشيقان يا رمانت وفي القوة اللي بوحي الله هذا كتاب كي يصر نبار هاي السنة هذا نواس خلاف سيد حايس خلاف كود الصابوة واتي عمر ويدية ابن عباس ابن عباس محيوكو جوابي دي سيدي صحابة القرآن كي يفهمين ايا داد كايس خلاف سن هذا نوض لك كتاب كي الصناع أيانه هاي الصناع أيانه وفهمين مركا كتاب كي الصنيه سيسح اللي هو فهمه فهم كنا ونقضى مدمدة السن ذات كنا مدائية وإلا ونقضى فهم كي صحابة صحابة سيوفى السلام قرآن يا حديث كنبي كيف طبقوا الوحيين سيدا أطبق اللي بدأ وحي وقرآن كي حديث كنبي عليه الصلاة والسلام إلا صدح ذا الرمار له مدوا كديرياي ومدى أرنك سيدادة أنكو ختمة يوحيي دعوة النبي عليه الصلاة والسلام أساسية ده يكوتها أجنيد وحكم دها وحلا لوحي حق خلافه إلى الرديو كل ما خالف الحق إلى الرديو عدوا الدنيا كسوفلو وحاس قال كسوفلو مسلم كسوفلو عالم كسوفلو جاهل كسوفلو من التعشى كسوفلو من النعبت كسوفلو وحيكون لسند أن كل ما خالف الحق مردود
وكذلك وحي كل سنين على الرد على من خالف الحق حق عدة خلافتين لفتيدة إلا رديه. الرد على من خالف الحق وأصل من الأصول التي حفظت بها الدين وأصل كم إذا أصولها دين تلقو حفتي اللقو إلالي وايو هذه قفك وحخل دان دين تا أقوى أبتريا لقا عابس خلط كاسور دمي مال بكدب دين تو كم نقنية وحان دين تا إسلام كو إسو بدليسا سيدي آي نقطي دين اليهود والنصارى التبديل كي التحريف كو وقضعي ويعد وحقدرته لقى ما هذا تشرين ولا قام مسجري ده تنوحي القدرة ده من دين تكم من دقلين دين تين المحو إلى هيكو إلى لي وحو كو إلى لي يددبو إلى هيو درو قار كاية وكعقيدة خلدان والدين تخلاف سن الله لي ما دور ريها وخلدانته هل قاكو تشوتي هدو ديدان اي ساقي دادك وقد دي ورمي ورويد اللومين اي اسكا إلى لي كعلم عصوبة وكيل اي سودة انا هاي لي ما دن ورمي والعلم قاسماء كينا يا حمد الله قد احلا كعبادة خلدان إلى إلهي من كعابودة يا أما أمده الشيخ ينا أمده قد قاية تاسو إلهي الدين تكو إلهي أصل كان القرآن كان وكو حسين ولا يأتونك بمثل إلا جئناك بالحق وأحسن تفسيرا شبهك استوى إلي مادات أهل الباطل شواب تيدان وكو حيونا نبي محمد أبو إلهي سبحانه وتعالى وحو الردي نبي محمد ملحدين تي إلهي تريتان كي صدفر صناع دهريين تلا عالم كان وقت قوم بامامرة وقالوا ما هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما يهلكنا إلا الدهر وما لهم بذلك من علم وكان ردقي وما لهم بذلك من علم إنهم إلا يظنون وحو ردي يكوي الحاتك كسم إلهي مقعدي سي صفات كيس إلهي وبحية مقعدي سي قارار هاي أو مقعدي سي الديني أما صفات كيس الديني ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون وحر الدين النبي عليه الصلاة والسلام بدعوه من عمل عملا ليس عليه أمرنا فهو رد نبي محمد عليه الصلاة والسلام سائري وحر الدين أهل البدع خوارجت ومسلمين هذا نبي يمس حديث بكهر إلا وقارسيه كلاب النار إنيين شر قتلاين تحت أديم السماء إلا الدلو وصمده أستاذ القدل عده وشر بدنينيهين قدرية النبي عليه الصلاة والسلام حديثك علماء قاركود والتحسينيين القدرية مجوس هذه الأمة بولي أشخاص قاربوا النبي عليه الصلاة والسلام كامل أرنت أصي صحابة النبي عليه الصلاة والسلام كقاتل ومركز وبدعة إصاب بحضه بدعة يعد بدعة التي يورد انشرين بصرة أي واحد كصيف بحق قدر يدي قدر كديدنا يحيى بن يعم يا حميد بن عبد الرحمن أي أوتجي أنت حكيان مع عمر استان أي عبد الله بن عمر بوتجي أنا كواس ودين عبد الله بن عمر وحد كواس هدي بورت وحد ذهب متكود بحيلة كقبل ما حتى يؤمن بالقدر حديث كي قصة جبريل أبيه ورني روا الشاعر وردي عبد الله بن عمر رضي الله عنه مركي اي صوب حين كوي سميري بدع البدع العمليه سو كوي تصبيح ده درا يكون رمين يا كوي ماشي عيدنا مساعدك كدستيري وا مقام وا كو خلاويننا عبد الله بن مسعود يا صحابتي سو غادي ادي اد بي ورديين اصل كا مر ولا لا الى اليو ضوابطي سي لو الى اليو هي شروع ليس بعض الكو ضعيفه مركز تأصل كاس وضعيفنا بعد الكحو جي سنة يحق وضعيفه وحساس أصل كاس وبها هي ضوابط وقفك وحو ردينا يوين علم لي وقفك وحو ردينا يقف أهل العلم يوين لي مركو وحو ردينا وين الظلم الصمين وما قفك سوق خلدمين كوبا نين سين الظلم ذا ظلم جوا حرام مسلم يا كافر عدو إياه صاحب من ذا لما الظلمي كره سيدي سو حاران وياه الظلمي كواح الله يقعنا وإن أقف كي بيان لك السمين وإن الحكم كو متيستاء الله قافل وحكم كلا الله صارين
دعوات كمرك أصل كنوع عصية ضيعي وربي أرجو حلا سكو خلافه يبقى كهد لمينه حلا لو حلا سكو خلافه كهد لمينه وحلا سكو خلافه ده خلاف كوا حق يا باطل صنع فماذا بعد الحق إلا الضلال مرك ده حقنا وماذ مصرين بعض الكينة ماذا هدين بين قرص هذا دومنا تكرد قتينا تراك كهد لمايو ان ددك كام وسيل الرديو اهل الباطل اما قار كود الردين هي سياسيه هي مدخده هي الرديه ديار بوي لكن عده كدرن بدعه ومد الدين وغدغيسين الرديه ديار وما بل عده الردين يساب ليا بيهب وحيبا نوع عسك هذا ليس لا شك ان ارنت نوع عسي اي خلاف سنتهاي منهج النبي عليه الصلاه والسلام في الدعوه الى الله سيداتو صالح ايا اي موقدي كلي وصوشي اسس اسس كدعوه النبي واي كدسنيد اساسيده كدسنيد اد بهو بدين وهاي تلاليدو تحي marka qofku gaara qofka taalib cilmiga daawadka u qiimeeyo yaa qiimeyntiisu ku dhisnaan xamaas iyo aadifa sababu noqdo miisaankii saxda waxaan ahayn inuu saaro hatta waxa laga baad talabada cilm دعوات كقاركو خلد كيوشيغ يعني انو يعني خلد جزئية مارك الله إذا خلدات كواوين الدعوات سيكو خلافتي دعوات دي النبي عليه الصلاة والسلام وهذا خطأ في التقويم أو في التقييم وقف كاسوحو كو خلد دمي قيمينتي هدا الدون يسو إنا الدعوات كقيمة يسو قبل كل شيء أخلص نيتك لله نياد الله الدراد ديها نقطة كن مريدا للحق واحد نقطة قف حق من دونية وحكا لان دونهين وصلك سبيله صحيح حق وددي سصح دانا مر والدعوة دي النبي عليه الصلاة والسلام سوشة دي أساسيات كادي برو كادي من الدعوات ككم ميزان مركاسي سصحك وصبيح دونتا الدعوة الموافقة لدعوة النبي عليه الصلاة والسلام والدعوات المخالفة دعوة دوافق سن دعوة النبي عليه الصلاة والسلام هي دعواتك خلاف سن وين ورقنا قف كستو دقيستا واقعنا ايقا واركا يا الدعوة السلفية أساسياتك يا أصوشة دعوة النبي ويكون السنة سنة وافق سن هذا نغطاء الاهتمام بالعلم هذا نغطاء الدعوة إلى التوحيد تحذير من الشرك هذا نقطة الدعوة إلى الاتباع والتحذير من البدعة هذا نقطة التصفية والتربية هذا نقطة الشمولية وأنا أبواب قار العلامة سنة الدين تي أردن ضدك الله شعب اللي دعوة دواء الدين تي ضدك إلا قارسية هذا نقطة وحي بعض إلى إن دين تي إلهي لقى دفاعه مسلمين تنا لقهر استاغوا مسلم كخلدان الصمين اللفتي صلوغن حارستو ولوارس كده هدو الدين وأنا ضدك الراعي لها الدم بيجا أوبدين لها دبر كيسة عليس لها لجرها يبول الرادو ورسك جهرة سجوا حلو طري هذه وحقيقة بين واضح وحش كلا عن لاين وليس معنى هذا تمام معنى هذا إن الدعاة السلفيون أي معصومين وأنا خل دمي كريم المنهج هو الصحيح منهج كان صح منهج النبي خلافه لكن داعي وخل دمي كريم الداعي جهلي وخلضه يا لهلك راه مثلا جاهل وكيه هي او قيدو خلضمه تاويل بوكو خلضمي كرا وحق بابو هودي سكر راعي كرا اللي هو بشر وبني ادم مركا يسق لفتيسا وحي حقه وكوافق با لا قادن وحي كان لا اقبل مايو كاين من كان ولورن راي كان وا على طريق السلفه يسق خلد كيس وا صح لورن مايو كل يؤخذ من قولي ويترك إلا رسول الله مد والبقول كي سبحانه ولا قادن حن ولا قتي وي حق وافق لا قاده وي خلافن ولا قتي إلا النبي عليه الصلاة والسلام يعني لكن كدعوة مركه الله ايغو والدعوة الذي نعتقد أن دين الله به أنها هي الدعوة الموافقة لدعوة النبي عليه الصلاة والسلام والميزان والحكم هو دعوة النبي عليه الصلاة والسلام ميزانك يو حاكمك قرصورها كلا صار دعواتك والدعوة دي النبي عليه الصلاة والسلام قف كستو مسلمة ووضت دعوتك خلافا دعوة دي نبيك وحكو خلافا وحبضنا ما وحير
ومسلم أول ألكن وحينا مداية إنما المؤمنون إخوة يا المسلم وأخو المسلم ونأجي نحب له الخير ونكره له الشر خير كما الله تعالى شرك يا حمانتي يا خلد كان ولا كرهينا هدي حتى أن خلد كيسا شغل روح سوى خلد هذا من باب الرحمة به وأن حريصانينا وحين دوينا وضد الصحراء إنو مره خلد ضدك إنو هرموك وقلنا قضائيين وقلنا حريصانينا مركا وحين وقلنا استاحين وقفك استوى مسلمة أو نسبة الشيغان آية دعوة أيو مغتد دعوة دي النبي عليه الصلاة والسلام أصولي أساسية دينا يكون خلاف سنطاي أما نقطة حق تنذيرك إيو مسألة عن مركا الله هدلا أيو أما نقطة حق التطبيق حلقة دعوات كغيركود هنا أفق كير هذا أصولي أساسية دعوة دي دي كسعوتها لكن تطبيقي مركا لو يمادو أنا أصولي الدبقة هاي وكذلك الدعوات ككلاء الدعوات دي النبي أصولي أساسيات كنوع عاسكو خلاف سنطاي إن أنا شو أي سنة هين وأنا وحبك سلوك سنين وده لقى يا بيني رهضان وضد كجوري قوضة لسه يوم تبمي له كبل عبوي سعويلي أما يرهضان أفر هلا عد حدود القوم قضوا هلا داعش هي هلا القاعدة هي هلا الجماعة الفلانية والجماعة الفلانية ترى عد حدود القوم قضي بس القوم قضي ماي سأكت شوي بقف كي يري سقط جماعات ككارلايا أفر هلا عد حدود القوم قضوا هلاع الشباب كانوا قدر هلاع الشباب يا هلاع الداعش يا هلاع القاعدة يا هلاع بوكو حرام أفرطا هلاع دحو طلم لقو قضية بسوء لقو الليبارية شيخي لا أفر هلاع دحو طلم لقو قضية سقو شباعات كاضلية سيكت شباب الدورة وإياه المركة واحد نقول لنا هاي كل مسلم ليراجع نفسه نفتي سهر راجعه منهجكي سهر راجعه دعودي سميسانك الصحرة ها صاره ما أنت وقفك مسلم كاي فرصتها يستا إنه وح صحدانا سقى يوفي عنده ولمر الدين إلى عبنا الله رتقى سبحانه وتعالى حساب يا أبا المرين بارين السويس وبارك الله فيكم وجزاكم الله خيرا وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا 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 التسليما كثيرا التسليما كثيرا التسليما